زرخبو خبلكم إليه أوكي إسماعيل سلام سلام فتحان مصاخا كان قدم دونجي مسيح له إذا جا صوم خنا تلفون دينا حدا معلتي صوم كان جميل دي له يا يعني رمضان مالتي كريم هايني وين يعني طبعا يا عبد صنع هو يعني يسمع سنيه هو خمس له سي ابتر اسي كنا نزرب نيرو قالي زرب نيرو هجن بريها تار اسس تار اسسي بريها يعني باشا زارفور هو التقالي له غريبها اجي بقى انا اي بيك 2 بوينتس يعني كابز ديسكشن سي كل بوينت حنت نص ساعه انا رستيا قال ايتي تا مغرزور زرا يعني نباشا اذا حتى كايا سي سياسي سلامتايو ركب منغو ኢትዮጵያን ኤርትራን ዘወድፍ ነገራት ሲ ከአልዮ ዘይደሊ ስለ ዘይደሊ ድዩ ዋላ ስለ ዘይክኢል እዩ ዝብል እዚአን ክልተ ክዛረብ እየ ሓደ እቲ ቨሪ ኢንተረስቲንግ እያ ስለምንታይ እዩ ዳይ ሃርድ አታችመንት ማለት ምስ ሃገር እንታይ እዩ ዝገልፅ ሓደ ዳይ ሃርድ ክኸውን ከነጭራሹ ሃገርነት ዝበሃል ነገር ኣብ ኤርትራዊ ሃገርነት ኣብ ርእሱ ከኣቱ ዘይክእል ሰብ ከመይ ዓይነት እዩ ዝብል ቨሪ ኢንተረስቲንግ ያኒ ምክንያቱ ዕሙቕ ኣቢልካ ራሽናላይዝ ንክትገብሮ እዩ ዝኾነካ ዋይ እንታይ እዩ ከትመሰረት ያኒ ንምንታይ ንሓደ ወዲ ሰብ ምስ ሓደ ነገር ብዘይ መጠን ዳይቮርስ ክፋታሕ ብዘይክእል ኣገባብ ኣሶሲየት ይኹን ፐርሰናሊቲ ናቱ ይወሃሃድ ያ ይወሃሃድ ዝኾነ ይኹን ራሽናል ካብኡ ከልግሶ ነቐየብልን እያ ስለዚ ስለምንታይ እዩ እንድሕሪና የክዕ ብታሪክ ኢና ክንምለስ ዘለና ማለት እያ يعني ኤርትራን ፐርሰናሊቲ ብኸመይ እዩ ዝህነፅ يعني ሱረ መሰረቱ ብኸመይ እዩ ዝህነፅ እንታይ ሼፕ ዝገብሮ يعني ሓደ ኤርትራዊ ካብ ማሕፀናት ድዩ ክወርድ ክወፅእ ከሎ ምስ ተወለደ ኣትሒዙ እንታይ እዩ እናተሳቆሮ ዝኸይድ ከመይ እናብታሽሙ እዩ ዝኸይድ እያ طبعا ካብቲ ኩሉ ነገራት ኣብቲ መጨረሻ ኣብ ኣዳልት ተታሽሙ ምስ በፅሐ يعني ቀንዲ ነቲ ፐርሰናሊቲ ናቱ ዝገልፆ ወይ ከዓ ኣታሽሙ ዝኾኖ it is spiritual belonging attachment ናቱ يعني ሃይማኖታዊ ኣተሓሳናቱ يعني shapes his personality يعني ካልእ ኣብ ሃገራውነት ወገለታት እዚታት እናተወሰኸን እናተኣሽሙን ዝኸይድ ነገር እያ ዝኸይድ يعني ስለዚ እዚ ከዓኒ እዚ ብስፒሪቹዋሊቲ እዚ ካብ ብዙሕ ይገይፅ يعني ብባህልታት የተዛዓበየሉ ስፒሪቹዋሊ ዝፅሎ ወይ ከዓ ኣብኡ ተመርኮሰ ባህልታት ኣሎ يعني ኣለባብሳ ኣሎ ኣበላልዓ ኣሎ ኣፀላልያ ኣሎ ብዙሕ ነገራት ኣሎ يعني ካልቸር እቲ ካልቸር ከዓኒ the manifestation ናይ ኖርምስ and values personality ተሃኒፅሉ ዘሎ እዩ ንሱ ከዓኒ ካብ ስፒሪቹዋል ተኣሽሙ እዩ ስለዚ يعني ኣየናይ እቲ ዝሓየለ ነገር ናሽናሊዝም ወይ ከዓ ብማይልድ ናቱ ፓትሪዮቲዝም ድዩ ዋላ ናሽናሊዝም ድዩ ዋላ ስፒሪቹዋሊዝም እዩ እቲ ዝሓየለ تاشمو زغبرك ابزي ها خد خوين زلك يعني حجي بقى بتاريخ اندحر خينا يعني اب اريترا خلت فيصل يعني حدا مسبنا تاشمو قالو ما حدا اتلاماي كان تاشمو تكون كله لك بتي سلبنا زبلون غلطات زبلون بونا تململي زخيد يعني وكريستيان انت خوينه اني ذا سيم ثينج حجي بقى اريترا كريستيانيتي it is a monolithic هنا حتى على الوين يرو بتاريخه يعني اب تاريخه يعني دوب يبلون امونغو ኢትዮጵያን امونغو ኤርትራን دوب የለን يعني ሃይማኖታው دوب የለን يعني it is a united whole
it is a united whole يعني ስለዚህ يعني ኤርትራን ኢትዮጵያን ክትሪያን ኮልኻ يعني እቲ ሃይማኖት ብሕልፊ ኦርቶዶክስ ሃይማኖት እቲ ሓድሽ ሃይማኖታት ዳሕራይ ዝመፅእ ካሊእ ጉዳያት እዩ يعني ካሊእ ግን እቲ ሜይንስትሪም ኦርቶዶክስ ክርስቲያኒቲ is a united borderless institution يعني hierarchy ዘለዎ يعني it is united under the leadership of the united of the hierarchy of the church يعني يعني ابتل على له ابوني حدا ابوني نيرو سغا بزي حج قربا غزي حدا ابوني نيرو تو حدا ابون كمان سي كاب دغ مسين هو الكسندريا مسين يعني سلذي حدا انت اشبه كله انت براشنال اجواب يعني ما ابتي هيستوريكال كونتكست هيستوريكال ديسكورس ابون ريحيو حدا خافتي داي هارد زغبرو ነገር እዚህ يعني እዚህ يعني بناتي الرايه يزارب زلقو يعني anybody can have any other point of view of ذات يعني ግን بتاريخ مس تاريخ እንድሕር اسوسيت ገርካ ክትዛረቦ ኮይንካ ክትዛረቦ ሕጂ بقى attachment ናይ Eritrean person to Orthodox Christianity is more stronger than Eritrean Muslim personality مسي الازهر ويكاني مسي سي شو غزيوكا نروح غزيوكا على ازهري نيرو حجين من الوقت زبودور انتاي مثلا الباس مسي السعوديه هو نفيدي ام سعوديه يعني غزا راسها يعني سقاب زقربا غزيه سقاب زقربا غزيه يعني اتي سنتر 19 موسي تاش دحرايتي elaborate nature يعني association of الازهر with the state system is different than the Orthodox Christianity with the Ethiopian system يعني معناته أبناء إثيوبيا يعني حدا عندي إثيوبيا زبحال ويكا أبيسينيا زبحال نجر نصريت له زنبرة هايمانوتي يعني it's very strong يعني it's very strong يعني ولا ونسي مسكستو مستي كالاي عندي تي زودي زبحال موت زود غاني مسافنتي قال متى قال خوينو ازيو يعني انت حدا انت اشمو خوينو يعني من محدار نقل انت زي خوينو تو كونسيشن تي يعني مسرتاو النثر نايتي ستيت وكان نايتي حزبي نايتي بيرسون Ethiopian person or Habesha person is Orthodox Christianity يعني سلذي it is united thing يعني سلذي إذن نذي هجي بزي nationalism دحرايز مثلا national Eritrean nationalism which began يعني by the way قبره حنتي article يقول له حنتي بتي سينتنا.com يعني بكريدل ناي Eritrean state nation state حسب قالتها زبل يقول يعني سلذي يعني زي modern Eritrean nationalism or Eritrean patriotism it is far weaker يعني أنا حدا بزيز بالنا يعني thousands of years كابي ومبنا يديو ومسوات نصلوا زنبرة نعود تعشم خيد priority تعشم جبر سي يعني خاليوسي it is far weaker يعني weaker factor يعني بزح صراحة زدليو بزح من مرمار زدليو بزح تعشم زدليو يعني that is part of the يعني سجم أبي consensus building كابي 40 كلتين جميرو كصابي حج خوان جينا يعني consensus building حدا خابتي عبي سجم خوينو زلون إرثكن تاشمو إزتاتي يعني is it fault lines سي يعني it is still there يعني it is still there زي غات هي مجرشة future لاي Eritrean nation state سي يعني determine كجبرو زلون نجر جينا it is bending يعني إساياس نزيتات يواب وصعي وزلون نتي حزبي يعني سيدا خمي تاشمو خمي رأينا أنا زلون يعني خمي رأينا سلازي تهارنا مناسي if the philosopher Yosef Gabriel يعني he's a philosopher يعني see he has got all the tools يعني see all the tools are low service still again he couldn't detach himself from what you call يعني ممهر بقرصين he might have the whole تاشمي كله يريد يعني هجي ستقرأون نثي ناي ممهر بقرصين يعني ما بقرصين
يعني without reading it within the text what I have been talking now حجز بلوز نبرقو up to context انت زي تخيو ولا ترجم كله اي كلمه يعني يعني سي ترجم كله اي كلمه يعني زيرو تحبشاي يعني تي ناتو فلسفنا حبشاي يعني حبشاي انت عايز فولتو يعني بቋንቋ عيني سري زريو زلو بيلون كس ابيلو زريو سل زلو ينعو تاشم زخون يعني سي كومو زبلو زلو ان فايل اناليسيس ግን the issue is about the حبشا personality يعني حبشا personality and what shaped it يعني of course it is كله زي ما انا بس hypothesis هون يغيريو hypothesis هون يغيريو لكن كاني هذا rational mind اللي كا مخانتي هي تاريخ نتي تاشمو او قمت كتوت انتوهينكا من انا بس ابزي خطر الدات خيل مالتي without politicizing it يعني outside of intellectual يعني sheer intellectual لي عند عرداء خطريه خوينكا خومي ها خطري زلكا يعني قال خطري كمان يعني سي يعني سي دكتور من هاتولو زي أمارة تخلصي هي the PhD holder قال تحت قلب قلت he's so die hard that he tried to fight the Eritrean revolution see the Eritrean revolution see كساب dissertation na PhD ناتو يعني بزع قداي زي تحيفو يعني سلازي زي قد له يقول يعني وانا اي تيك يعني قبريوت يوسف قبريوت the philosopher اتسي he says he studied philosophy واذا سبزي خطريون كتيرون كل خاسي what do they epitomize يعني من تا epitomize يقبروا يوم سبات what do they embody يعني what do they embody يعني يعني إذا شو خرد أنا نيرو شيء أنتي مالتي سينزون كلهم يعني مسؤول استقالوا وبعد دكتور عبد السلاسي وقالت وقالت قالي هو سي أبتا ريفرندوم تبهر دلاسي أنصارا مولي وتس حرسين نسخ مرح سلمتاي غيرو يعني سلمتاي هم غيرو يعني a good Eritrean reader ناي بوليتيكا خردوي خاليه exactly الذي حجي حزب له حجي تمني خمس آيات تا بوينت بشار الوزير أو انك أتو تخيلها يعني he was addressing يعني he was addressing يعني what is يعني سي يعني بركات وي كأني أزين ياسين وي دكتور أبرا ولا قلت عدو يقربوا كله تقاريسهم كله ولا أمارية نتي وصاني زخونسي تاريخه زخونسي يعني بارادايم شيفت اب هيوت ناي ملو حزب ኤርትራ يعني كزربلني ريكورد كقبر زخيلسي سلامنتاي لا كابو غير إساياس why did this we have never thought about this such issues يعني such issues are very very important يعني بحكي important يعني معناته indicators يعني ابزيتات هم ኮይኑ ኣብዛ ናይ ባሻይ ስለምንታይ ኢሳያስ ዲ ናይ ቦርደር ነገራት ናይ ገለሲ ክውዳእ ዘይደሊ ገለ እንታይ ክውዳእ ደሊ ኣነ ሚእቲ ብሚእቲ ይሰማማዕ ምዚ ባሻይ ዝበሉ እያ he's not Eritrean يعني he's not Eritrean يعني ولا እውን ምስ ወያኔ ሳልየ يعني ساتل ستراجل ዝነበሮም እንታይ እዩ يعني ولا እቲ يعني እንታይ ዝብሎ يعني ትግርያን ናሽናሊዝም كمان هيقبلوني نيرو يعني هيقبلوني نيرو برسي شعوق زي حدا خوني يقولون نيرو يعني حدا خوني نيرو كتعاقز يقولون نيرو ايديولوجيكالي تاشبي يقولون بخالي تفشنوا تشفينوا يخيل نيرو يقولون وتي يعني حدا تاشمني ادمي دوني تحريد دو يلوم صحيفو مو زي مهزرو زارو بلو زنبر انا ايديولوجيكال كلمات قال يعني ابو بزح نغرات تقصيهم ابو يعني ولا هم بايديولوجيكال سي يعني زي يعني አልጋሲ ማርክሲዝም ኢሎ እቲ ቁኑዕ ዝኾነ ማርክሲዝም ናይ በዓል ኣልባንያ ቨርሽን ኢሎ እቲኣቶም ናይ ሶቪየት ዩኒዮን ተኣሽሞም ዝኾኑ ዶ ናይቲ ፓርቲ ውሽጢ ዲስካሽን ዝነበሮም يعني ክልተ ውሽጣዊ ፓርቲታት ዝዛረበሉ ዝነበረ እዚታት እውን ኣሎ يعني እዚ you are perfectly right መምህር ዘሩ you are perfectly right يعني እቲ መሲ ዘራኸቦም ነገራሲ يعني ولا لوجيستيكس هيكون قال يعني سيكون يعني قال هيكون يعني سلام إساياس
يعني بروجرام አለው يعني ولا ونن أبجبها مؤتاون قلمتها مؤتاون سيم يعني دي علماني إريترا تاش مقبر يمثلني إذا خالنا برهي متصالو زبده يعني أنا nobody can convince an inquirer سي an inquirer يعني حالنا حتى تايزي nobody تاش لا إساياس هم يحسبيني إساياس نيرنا إيرتنا بيتوبيا كحوسا أيدني لكن سوى كحوسا يكون يقول كسر حايز اللي زلوا يعني لأن السيخ مرحز زلوا يعني تزنات يعني صح حبشة على حبشة مسيو محراي يكون ولا تقراوي يكون قال يعني بقول تمرجو خير أيدني يعني why did he found it very easy to do with أبي يعني بالآبي أبي كان. is kush or تعشبيه ده he could do he can deal with him يعني حدا خالي انت اشوف انت خوينو جنيه ويك حدا ام حراي انت خوينو حدا انت اشوف انت خوينو وان ذات it will not be easy يعني for him يعني ስለዚህ يعني ኢሳያስ attitude ابزي ጉዕዞ እዚ it is pan Ethiopic it has never been pan Eritrea يعني ኤርትራውያን كمان ከተሓባበሩ ወላቲ ተፋሒሉ ዘሎ ገለታት ገለ መሊሱ يعني مخعاتوني مكفحون انت زي كوينو كراخب كمان ايدوليون يعني إساياس يعني ስለዘይ دلي ምክንያቱ يعني كما كابي أبي من يشمو زمانات بلو زي أبي مسيوسي يعني حنقفا يلوس أسمرا خيترف غيروسي يعني حنقفا يلوس ببرلمان خيترف استقبلنا لنا تساشي مسوري لا من تاي بالشعوب زي يعني why did he refuse يعني أبت برنامج سلزي اللي أبت برنامج يعني حقوقا يكون نزل ولا أبتي أرجو كنقبر كل ناسي انتهي نبقى المسلوك يلا حوسا يكون لا حوسا يكون ذلك يعني he wants to rebrand Ethiopia Habesha land in his own imagination بناتو imagination يخسر حظ اللي زلو يعني يخسر حظ اللي زلو not necessarily اللي خباني يعني زودي قال ملتات قال خبر يعني no أيكون أنا يعني I don't think يعني كنقص وقلتات قال خبان أي مثلا يعني أي مثلا قال أتي شاب غيرو زلو خم إساياسين كم ركبون قبل قالاتون that is his ideology the ideology is there يعني. his ideology is there يعني. لذا أبزيو بقى نحن ده أبوليتيكال كوينكا intellectually نحن ده كاتا عين كتمربرور كوينكا أبزي تاتي كتي زرارة زلكا يعني بزعبا ناي باشايز ولوز نبري زي يعني خان زي مدلايو قلمتات ناي أمريكا مس أمريكا زلوا قلتات وأمريكا يعني تخلوا زملاء نجريو وين عدا يعني حدا بروجرام بوليتيكاو بروجرام ويكا بوليتيكاو وتنحيزو زخيل أمور ريليشنز ناتو تاشم زي هانصلو قدات there are experiences بهالنجار experiences political experiences አለው economics experiences አለው ስለዚህ አቡ ንሱ then you cooperate you give and take he is allied with them in order to be helped for to implement his personal imagined Ethiopia مزعا imagined nation state do nation do قالنا نزارو قنينا نيرنا بزي ግርማ ገዝሚክ ያሉ መስለን بزي يعني نزارو قنينا يعني إساياس has got an imagined Ethiopia هلو إثيوبيا زي كونت كمان كم زحج زلاتا إثيوبيا زي كونت حبشا focused Ethiopia that is his ideology ስለዚህ in conclusion እንታይና خلينا نخيل يعني أمبغا إرترانا أمبغا تاشمن كفليا ስለዘይደሊ كوسن ተንጠልጥሉ ከተርፋለሁ ምክንያቱ ክራይሲስ እንተዘይልዩ ተንጠልጠለ ነገር እንተዘይልዩ እቲ ታሽሙ ሳሱ ከበቅዕዩ ተጣخبሊ ማለት يعني እንድሕራ ተወዲዩ ህዝብ ኤርትራ ሞቢላይዝ ሆነ ይኮነ እንድሕራ ቦርደር ተሓንቲዙ خلاص ናቱ ወሲድ ናቱ ከይዱ يعني ولا توم هارد داي هارد ኤርትራውያን ይኹኑ አላገለታት ይኹኑ ማለት ዝም ብሎ ነገራት የለን ኤርትራውያን ወይ ከሆዱሎም ያ ወይ ኢትዮጵያዊ ሆናለሁ ወይ ኤርትራዊ ሆናለሁ ወይ ሱዳናዊ ሆናለሁ ወይ ኤርትራዊ ሆናለሁ هم هيكون يخانسوت كل قالسو أبي كل كاب كرايسين أب سجمن طرح زنبرو زلو نزه حزبي أتا زبق بس حاس ذلي نجارسين يعني كاب إيرو خيل أتا mobilizing factor وكا رقاحين هاي
ናይ ምጉስጓስ ንህዝቢ ኤርትራ ኣብ ዘይደልዩን ኣብ ዘይእምነሉን ቦታታት ንክመርሖን ንገለውቶን ክኸውን እዚኣ ካብ ኢዱ ስለ ትምንጠል ዘላ ዶብ ክሕንፀፅ ኣይደሊን እዩ ከምዘይደሊ ከዓ ነጊሩና እዩ ወዲ ኣለኹ መምህር ዘርኡ ተንኪዩ ثانك يو اسماعيل anyways ناب عقبازقي نخيل كسل عقبازقي نباي بتحتني اوكي هو سمع الله خلو واسمع الله ابزي اسماعيل قبل تصنحي بفلا يبتناي سياس قداي ምናልባት ልሙድ ኣዘራርባ ምስቲ እንታይ ዝበሃል እንታይ ኢና ንብሎም ነበርናቶም ሰልፍታቶም ሓያላት ዝነበሩ አንድነት ብከምኡ ስለ ዝዓበና ይመስለኒ አንድነት ክበሃል ከሎስ ንኤርትራ ምስ ኢትዮጵያ ምሕዋስ ኢና ንርድኦ ግን ኢሳያስ ዝመርሓ ኢትዮጵያ እዩ ንሱ ዝደሊ ኤርትራስ ብጣዕሚ ንእሽተይ እያ ፍፁም ዓቅድዩ ጆክ ኣሎ እስኪ ኤርትራስ ክሪኣ ኢሉ ሄሊኮፕተር ገይሩ እስኪ ኣኹልለኒ እንተበሎ እንተረኣያ በቃ እዛ ኤርትራ ኢሉ ዝብል ዘረባ እውን ኣሎ ስለዚ ምስቲ ኩሉ ዝኸዶ ንሱ ንበል ንኣብነት ኣነ ሕጂ ሓደ ዝሃበና ሓበሬታ ኣሎ أنت وين باشاي تغيسوا نيرو مثلني مني باشاي تكون مثلني أي تفرسوا the federation سي أي تفرسوا زولو ولا خابتم عبيت سبب سلطان إثيوبيا وكليلو هبطوا الجميركا نيرو ميمي هو من يشمي وقرماي مثلني كمون تم إرترا محدار نور هو إرترا بس كي ترفه هم عينة مخري هو نيرو ميمي نزير قيسو مس حوسه دحر أنا حلم دحر غرب وشفت إن تجميرو مستباهله مجمرة حتى جانو هاي إذا حتى تواز بحال أما نيشوخ بمنتاي توتو زبل حتى ممل نيشوخ بيشوخ سلتوتو أبعتهم سب مدلاي يحيش تباهلو دحر خندي حوبون سياس تسلومن أبرها مثلا بحالو ناي والله ذنبرو سب رخيبنا تباهلو كم لوخ كوينو زخدي سياس يزبلو قالو كم زبل حبريتا ذهب النسب نيرو مالك جن إذا قعزو زيناتو كوميل خطل مالك هيكونن مخنياتو درج مسير طبعا 4 تناتو الرأيون غير خيل مستناي درج ممتع مستزلو زمدنا CIA نحنا مثلنا حن سبب أبقانيوم الصراحة بس دحروي تراخبون نيلنا إنا نوصلو مالك جن كندي بس مراز خونا بسودان ونخوني فيليو أو إن حال مسوس أو أنا بدليتهم على ونخو يركب سلازيتي نزيون زرقاقص حدا كورانير الله عراي ينيا سلاي نبر سياس يلو زبلو مالك سلازي بب مدرخو نسو مستي لوتينا البوليتيكا وخناتات اندات لوتن نفسه آن قنميت اندامت أنيو خقعات أنيو مالك دحرايكا بجهدو بعل شالك داويت وأما نسخة ذي مرحلة بالدرجة مسؤولو بزحات له هنت زهرو نسو قميلهم زمخرو سبات كم زنبرون فاينال انت دار إنايون كلك زي زنباليو مستمم حروي قرار بنسو مالك سلازي تسب زي يردو ذلو عندنا كوينو نخحوسا زي كونس
ንሱ ንዓባይ ኢትዮጵያ ክገዝእ እዩ ዝደሊ who cares ድሕሩ ዝመጽእ ግን እቲ ቃልሲ ህዝቢ ኤርትራ ተቃሊሱ እዩ እሞ እንታይ ረኺቡ ህዝቢ ኤርትራ ዋዕ ንህለይ መርሖ ኣለዉ ብመን ብኢሳያስ ብኡ ተባሂሉ ክኽየደሉ ጥራሕ እዩ ዝደሊ እምበር ኣብቲ ናይ ህዝቢ ኤርትራ ጉዳይ ወላ ሓንቲ ተኣሽመት ኮነን እኳ ደኣ ኣብ ኤርትራ ሕቶታት ዝሓቱ እንተኮይኖም ዓንቀፍቲ ነቲ ክኸዶ ዝደሊ ዘሎ ጉዳይ ስለ ዝኾኑ ብዘይ ንሕስያ ክጠፍኡ ዘለዎም እንዳበለ ዝኸይድ እዩ ማለት ሕጂ ኸ እንታይ ሕጂ ከዓ ሽፍቲ ክገብር ይኽእል እዩ ካልእ ክህልዎ ይኽእል እዩ ዕድመ እንተይብዎ ካልእ ነገራት ክርኢ ይኽእል እዩ ስለዚ ብዛዕባ እቲ ኤርትራ ዘሎ ነቲ ህዝቢ ኤርትራ ከዓ በታቲንዎ እዩ ሓደ ፃውተኒ ሎሚ ብፍላይ ነዚ ኣብ መታሕት ኣብ ፓርታ ኣብ ገለ ዘሎ ህዝቢ መሪዝዎ እዩ ምክንያቱ ኣባኢስዎ እዩ ምስቲ ኣብ ኢትዮጵያ ዘሎ ሓይሊ ብዘይ ከዓ ካሊእ የብልናን ዝብሉ ይበዝሑ ክብለኒ ውዒሉ ሓደ ሎሚ ኣጋጣሚ ገሪሙን ንዓይ ንመጀመርያ ግዜ ከምዚ ሓበሬታ ዝረኸብኩሉ ስለዚ ንሱ ደገፍቲ ክረክብ ዘይገብሮ ነገር የለን ግን at the end of the day ነቲ ህዝቢ ጽቡቕ ምሕደራ ክረክብ ኤርትራ ምዕብል ዘይኮነስ ንሱ ከመይ ገይሩ ይዓቢ ኣብ ዝለዓለ ስልጣን ይሕዝ እቲ ቀንዲ ፕላናት እንተተኻኢሉ ኣፍሪቃውን መናእሰቶ እዩ ይብልዎ ከዓ ነይሮም እዮም ኢሳያስ ትረፍዶ ንኤርትራ ንኣፍሪቃውን ከመሓድር ዝኽእል እዩ ዝብል ፕሮፓጋንዳውን ነይሩ እዩ ስለዚ እዚ ሎኖ ትማሊ ሰሚዐ ንኣብነት ኣርጊመንት ሎኖ ኢሳያስ ከምኡ ይኮነን ከምኡ ይሓስብን እዩ ገለ ዝብል ብጣዕሚ ገሪሙኒ ንዓይ ምስቲ ኩሉ ዘሎ ንረኽቦ ዘለና ሓበሬታታት በብዓይነት ብዝኾነ ኣነ ግን እንታይ ክብል ደልየ ዘለኹ እዚ ንሕና ብሸነኽና እንታይ ንግበር ዝብል ዘሎ ኣነ ካልእ አንግል ወላ ዝተፈለየ እኳ እንተዘይኮነስ እንተንሓስብ ፅቡቕ ይበሃላ እየ ኣነ ኩሉ ግዜ ቃልሲ እንተርኢና እቲ ቃልሲ ካብ ዝነበሮ ኣብ ሕብረተሰብ ኩሉ ግዜ ቃልሲ ኣሎ ስለዚ ካብ ዝነበሮ ሓደ ስተፕ ልዕል ኢሉ ክምዕብለሉ ዝኽእል እምበር ንድሕሪት እንዳተደቆሰ ክኸደሉ ዝኽእል ብጣዕሚ ኣሸጋሪ ይኾን እዩ ማለት እዩ ስለዚ ኣነ እንታይ ዝብል ትካላት ከመይ ጌርና ንህዝቢ ከገልግሉ ዝኽእሉ ፐርማነንት ዝኾኑ ትካላት ማለት ብሕጋዊ መገዲ ተቐይሶም እሞ ንህዝቢ ዝጠመተ ንህዝቢ ከመሓድር ዝኽእል ትካላት ብዝተፈላለዩ ትካላት ንኣብነት ከም ፖለቲካዊ ትካላት እንታይ እንተገበርካ እዩ ዝሓይሽ ኢኮኖሚካሊ ትካላት እውን ክህሉ ግድነት እዩ ማለት ምክንያቱ ንሕና ፖለቲካ ስልጣን ጥራሕ ኢና ንርኢ እምበር እቲ ድሕሪኡ ዝመፅእ ናይቲ ዘይሩ ነቲ ህዝቢ ብዛዕባ ቁጠባ እዩ ክዛረብ ማለት ኣብቲ ቁጠባዊ እንታሽሙ እውን ምልዋጥ ምክንያቱ ካብ መጀመርያ ጣልያን ክመፅእ ጀሚርና ክሳብ ጣልያን እውን ንገዛ ርእሱ ናይ መታሕት መሬት ክሳብ 800 ሜትሮ ካብ ፀፍሒ ባሕሪ ኢሉ ንላዕሊ ዝገበሮ እቲ ህዝቢ ሰበ ክሳግም ስለ ዝኾነ ዶሚናለ ዝብል እዩ ታሽሙ ገይርዎ ስለዚ ንሕና ክንሓስብ እውን ኣለና ኩሉ ግዜ ካብ ሽዑ ዝነበረ ሰበ ክሳግም ክሳብ ሎሙሉ ስለዚ እንታይ ዓይነት ትካላት እዮም ነዚ ከማዕብሉ ዝኽእሉ እቲ ኣብ ከበሳ ዝነብር ከዓ በታ ርግምቲ ማሕረሻ ሕጊግ ክብል እንተዘይኮነ ከዓ ገለ መጓሰ ክካይድ ኢና ንርኢ ንሱ እዩ ንሪኦ ዘለና ማለት ግን ካብዚ ከመይ ገይሩ ሓፍ ክብል ይኽእል እንታይ ትካላት ምዝህልዎ የመ እዚኦም ሓፍ ዝብሉ ሕጂ ብቲ ቃልሲ ኩሉ ግዜ ክዛዘም ከሎ ኣብ ዝማዕበለ ደረጃ ክሳገረሉ ዝኽእል ሕብረተሰብ እምበር ሕጂ ከምዛ ዘለና እያ ንበል ንኣብነት ስርዓት እዚ ወዲቑ ስዒሩ እቲ ተቃውሞ ደልዲሉ ንዓዲ ክንምለስ ከለና እቲ ቀደም ንሕና ክንውለድ ከለና ንፈልጦ ከማን የለን ወላቲ ህንፃታት ንፈልጦ ገለ ንብሎ ገለ መለፊ ኣብቲ ዝዓበየ ከተማና ንብሎ እውን ኣይክንረኽቦን ኢና ማለት ስለዚ ኣነ እንታይ ዝብል ፎርስ ዲስ ትካላት ንህዝቢ ከገልግሉ ዝኽእሉ ፖለቲካዊ ይኹን ወላ ኢኮኖሚካዊ ኣብ ፖለቲካዊ መሰሓሓብን ቃልስን ክጅመር ከሎ ለውጢ ክመፅእ ከሎ እንታይ ዓይነት ለውጢ ኣብ ኢኮኖሚ ከምፅእ ዝኽእል ዝብሉ
ጉዳያት እንዳረኣና ከምቲ ሓንቲ ወይ እውን ባሻ ኢልዎ ንዊሕ ዝፀመተ ሪሰርች ድልየና ዝበሃል ዘሎ እዚኦም ክንሪኦም ኣለና ንኣብነት ሎሚ መን እቲ ሓያል ኣብኡ ዘሎ ኢምፔሪያሊስት ሶሻሊስት ኢልካ ትፈልዮ ጉዳይ ኣይኮነን ንሕና ንፈልጦ ሶሳይቲናትና እዩ ኣነ ክሳብ ዝፈልጦ ሶሳይቲናትና ገንዘብ ዘይፈልጥ ብነገራት ባርተር ዝመሓደር ህዝቢ ከም ዘለና ኣነ ፈልጥ ኣነ ዝረኣኽዎ ኣነ ባዕለይ እንታይ ሽም ትፈልጥዎ ንኣብነት ሓደ ኩንታል መሸላ ብ3-4 ኣጣል ለውጢ እንዳተገብረ ከሎ ዝፈልጠሉ እንታይ ሽም እዚ ከምዚ ዓይነት ዘሎ ሕብረተሰብ ኣብ ሓደ ፍልይ ዝበለ ምዕባለ ደረጃ ከየብፅሕካዮ ኮን ከለኻ ብዛዕባ ዕዳጋ እንታይ ምዃኑ ከይረዳእካዮ ከለኻ ብዛዕባ ዓለም ከመይ ይኸይድ ኣሎ ከይፈለጠ ከሎ ወብ እቶ በል ኣብ ማርኬት ኢኮኖሚ ኢልካ ድቕድቕ ክተብሎ ከለኻ ሌቨል ፕሌይን ፊልድ ኣይኮነን ናይ ቀዳደም ከሎ ክወዳደር ከሎ ምስቲ ሕብረተሰብ እዞም ኣብ ደገ ዘለና ሕጂ ንፈልጥ ኢና እንታይ ይግበር ቢዝነስ እንታይ ገብሩ እንታይ እቲ ትርኮታት ዝገብሮ ቁሩብ ኣፋፍነት ሂቡና ላዕሊ ታሕቲ ክንብል ንኽእል ንኸው እቲ ሕብረተሰብና ግን ከምኡ ኣይፈልጥ ስለዚ ካብዚ ዘለዎ መነባብሮ ሓፍ ክብለሉ ዝኽእል እንታይ ዓይነት ትካላት ምስ ዝህነፅዮም ክፍጠሩ እሞ በብግዚኡ እንዳዓበዩ ዝኸዱ በብግዚኡ ከዓ ነቲ ህዝቢ ሓፍ እንዳበልዎ ክኸዱ ዝኽእሉ እንተንሓስብ ታሽሙ ፅቡቅ ኮይኑ ይረአየኒ ንሕና ፖለቲካዊ ስልጣን ዘሎ ጥራሕ ንርኢ ኣለና እቲ ኢኮኖሚክ ዘሎ እንታይ ኣለና እንተልካዮ ሓደ ሱፐርማርኬት ዘለዎ ሰብ እውን ኣይንረክብና ኮምፕሊትሊ መኒ ሽሙ ፍሉጥ ዝኾነ ወዲ ኣብ ኣስመራ ዝነበረ በዚ ናብ ነፋሲት ገፁ ገለ ኣቡታት ቀቲሎም ደርበይዎ ዝበሃል ቢዝነስ ዝነበሮ ቁሩብ ተስፋ ዝነበሮ ማእከላይ ዕድመ ዘለዎ ሰብ ዝነበሮ ሰብ ተቐቲሉ ዝፀንሐ ማለት خلاص ሎሚ እናታቶም ቢዝነስ ዘካይዱ እውን የለውን ብሙሉኡ ስቴት ሞኖፖሊ ኮይኑ ዝኸይድ ዘሎ እዩ ስለዚ ንሕና ክንሓስብ ከለና ሆሊስቲክ ኢኮኖሚካሊ ፖለቲካሊ ሶሻሊ ከመይ ሕጂ ንኣብነት እዚ ማዕል ክጠቕሶ ፀንሐ ብዛዕባ እቲ ናይ ሃይማኖት እንታይ እዩ ወላ ኤርትራ ንበል እምበር እቲ ኦርቶዶክስ እምነት ዝሰፍሐ ኣብ ከበሳ ዘሎ ምስቲ ኣብ ኢትዮጵያ ዘሎ ትግራዋይ ይኹን ኣምሓራይ ምስኡ እዩ ዝሰማማዕ ምስኡ ናቱ ተረድኦታት ኣለዎ ዝብሎ ፀንሐ how do we change ከምዚ ዓይነት attitude ከመይ ጌርና ኢና ነዚ ነገራት እዚ ኣብ ዝማዕበለ ደረጃ ክበፅሕ ከም ዘለዎ ንገብር እንተዘይኮነ ግን ማንቲለስ ዘሊላ ናብ መሬት ጥራሕ እንድሕር ደኣ ኮይኑ ፍሕት ንብል እውን ይመስለና ኣይደኖ ካልእን ግን ከዓ ኣብዚ መዳይ እዚ ገለ እንተንብል ፅቡቅ ነይሩ ባህላይ ወዲ ኣለኹ መምህር Thank you, Bazgi. Actually, ኣፀቢቕካ ክረአ ዝግብኦ እንድዩ ሓደ ካብቲ ኣብ መዋእለ እምኒ እትነብሩ ጎረባብቲ ከምኡውን ደቂ ሃገር ኣይተሃውኹና ዝብለና ዘሎ ንሱ እዩ ኣብታ ዘመናዊ ኣቀዋውማ ሃገራት ኣፍሪቃ ብፍላይ ከዓ ዞናና ንፍቶ ንፅላ ይፍተው ይፅልኡ በቲ ገዛእቲ ዝሰርሕዎ ዶባት ዝተሓፅረ ሃገራት እየን ዘለዋና ኣብ ውሽጢ እዚ ኢና ክንሰርሕ ዘለና ስለ ዝኾነ ናይ ነበረያ ነበረ ታሪክ ኣምፂእካ ንናይ ሕጂ ክውንነት እንድሕሪት ክትመልሶ ኣይትኽእልን ኢኻ እቶም ነዚ እናሰበኹ ንድሕሪት ክመልስዎ ዝደልዩ ዘለው ናይ ፖለቲካ ኤሊት እምበር እኳት ህዝብታት ዝረብሓሉ ኣይኮነን ህዝብታት ናይ ክልቲኡ ሃገራት ብፍላይ ብሰላም ክነብርን ከም ህዝብታት ተሓቋቂፉ ክዓብን ይደልየቱ ዓፋር ምስ ዓፋር ከምኡ ዝደሊ
እትናይ ከበሳ ትግርኛ ተዛራቢ ምስ ትግርኛ ተዛራቢ ሳው ምስ ከባቢኡ ዘሎ ናይ ዓፋር ይኹን ናይ ትግራይ ይኹን ዝቀራረቦ ከም ኤርትራዊ ግን እዚ ክቕፅል ብምብራቕ ዘሎ ህዝብና አይሚን ብምዕራብ ዘሎ ህዝብና ናይ ሕዳርብን ናይ ሜንዓምርን እውን ከምኡ ነዚ ተመሊስካ ካብተን ሃገራት መናጭትካ ንድሕሪት ብምምፃእ ናይ ዓፋር ሃገር ናይ ትግርኛ ተዛረብቲ ሃገር ናይ መንዓምን ሃገር ናይ ሕዳርቢ ሃገር ክትሰርሕ ኣይትኽእልን ኢኻ ስለዚ ተደጋጊሙ እቲ ኤትኖክራቲክ ዝኾነ ኣገባብ ቀደም ዝሞተ እዩ መግዛእትነት በቲ ዝነበርናዮ ክንዓቢ ገዲፎምና እንተዝኾኑ ናብ ካሊእ ማዓበየ ነይሩ ዘበለን ንብቲ መእተወ ንሱ እዩ ግን ኣጋጣሚ ኮይኑ ንሶም ብክጥቀሙለን ዝኽእሉ ኣገባብ መንሓዘ እዩ እቲ ተቆራሪፅና ሕጂ እቲ ሰላማዊ መገዲ ሓቢርካ ምንባር ክስራሕ ዘይከኣል ዘሎ ስለምንታይ እዩ ናይ ዘበን እኒ ቋንቋን ትረኻን እናምፅኡ ነቲ ህዝቢ ከገራጭዎን ከኮሳትርዎን ዝደልዩ እንተ ዘይኮነ ካብቲ ህዝቢ ሓይሊ ሰሪሖም ፀረ ድልየት ናይቲ ህዝቢ ዝዋግኡን ዘዋግኡን እዚ እቲ ቀንዲ ዘልዓለና ኣርእስቲ እሞ ኣብ ውሽጢ ሃገርና ነዚ ከምዚ ኢሉ ዝተሰርሐ ሕብረተሰባት ምእንቲ ሃገሩ ካብ መግዛእትነት ሓራ ንምውፃእ ሓቢሩ ዝተቃለሰ ሓቢሩ ክነብረላ ኣብ ዝኽእል ስምዕ ከተብፅሖ ብዝከኣል መገዲ ብኸመይ ንቃለስ ኣብ መንጎ እዚ ግን እዚ ናይ ኢሳያስ ዘዝጠንጠኖ ክዓርፍ እናተኸኣለ ከሎ ክዓርፍ ዘይደሊ ብዘይከኣለሉ መገዲ ሽግር እናፈጠረ ዘቐፅሎ ዘሎ ብኡይቲ ተሰጊሩ ዝኸይድ ነጥብታት ኣለዋ ኩሉ ግዜ ብክትዕና ሕቶ ክለዓለሉ ኢለ ኣብ ዝግምቶ ተሰጊሩ ይኸይድ እሞ ሕጂ እቲ ስለዘይከኣለ ድዩ ዘይገበሮ ምስኣቢ ኣነ ስለዘይከኣለ ኣይብልን ስለዘይደለየ እዩ ዘይደለየ እንተደኣ ኮይኑ ከዓ እንታይ ዝተሓበ ኣጀንዳ ስለ ዘለዎ እዩ ብኺንኡ ከተግብሮ ዝደሊ ዘበለኒ ንሱ እዩ ነይሩ ስለዝኾነ እቲ ፎካስ ክንገብረሉ ዘለና ዝኮይኑ እዚ ዝበልካዮ ብዛዕባ ቁጠባ ክንዛረብ እንድሕር ኮይንና ኣብዚ ምስማዕ እኮ ኣብና ሓደ ፖለቲካዊ ግንባር ይቆም እሞ ኩሎም ምሁራት ጥበበኛታት ክኢላታት ሰብ ሞያ ዝስለፍሉ እቲ በብሞይኦም ከዓ ድሕሪ እዚ ስርዓት እዚ ድሕሪ ጉጅለ ምልክ እዚ ሃገርና ብህዝባ ኣብ እትምለሰሉ በብመደቦም እቶም ክኢላታትን ፈላጣትን ምሁራትን ቴክኖክራትስ ብዓብኡ ማለት እዩ ብሰፊሑ ናይ 5 ዓመት ናይ 10 ዓመት ናይ 10 ዓመት መደባት ኣውፅኦም ክፀንሑ ክኽእሉ እዩ እቲ ኩሉ ግዜ እዩ ዘብለና ሕጂ ግን ኣይከኣልናን ኣብዘይ ከኣልናሉ ደረጃ ኢና ከምኡ ኢልና ንዛረብ ዘለና እኮ ኩሉ ግዜ ከዓ ኣብዚ ምእንቲ ክንበፅሕስ እንታይ ክንገብር ይግባአና
بخمين نظام بوليتيكا ودباتن توم ولكه بوليتيشانسون كندفقهم نخيلنا أبزخ بسحك خيلو مئنتي بتناسلنا ناتنا مدب علنا خولي خولي قلنا تهاجر كدحنا يكئلن نتهزب خدحنا يكئلن انت دا بتناسل كوينو بزخونا يخون مقدي إذا قجل لملكزي أبزل قسلو بتناسل آتيوس انت أخقبر نهزبي تراخ التحبابر وخير لو سابحن فش يخاتو مغنياتو أبيدي كونتن كتكون تا هاجر أبيدي تباتاتينو زرلو يكونتن كتكون تا هاجر أبرئستهم ببرت تعاتيقهم دلهم زقبرو زلو اخد كون مخنياتو نسو موداقو منيو تحز منيو غسر منيو سرعات كخبر سرعات كتخبر بتخللو درجات ودبت كلا لك تهزبي ابز درجات كبصح كخير يتي تسفاخت كونو حف كبل كدالو ما انتي بتقولوا خم زبلنا زلمو اتي كسرح زقبو قدات نزاربلو لنا نبر كنسرحو ابزين خللو درجه لنا بهلاي قرماي اوكي اوكي يغني لي لومي ممر زرو خلتا غزي حدار بيلكا تزاريبك واخد زاربه كان يزدل حدار بزبهال اتنيكاو غجله اب ارترا يله انت دا هدندوا اتم دلو بداوية الزاربو اشرافيوم وين البيغالو كالوت وينالو حدار بنت دالكام يحرقو صرفي نعو نو اوكي ما لو منا رماندو من نبلهم انا كو مكيتنا يلانو كو سقيل كاد مثلا نا اشرافون بلطومي بقانقان دحر الزارب نيرنا خوينهم بداويتيو كم حبرة سب نو اوكي كم حبرة عند سب حنسوتي ار استناي من كون عامر كاي كونون هدي كان they are not بن عامر بيجاي لا دحان زي سفيح حساب حنا نو ناودينا بتصوعي نايت حبرة سب بيجا لا رسو لا دحان كالي كينغدوم دي بن عامر نجزارسو توم بداوية زبهالو هو 4 عبيت تاشم يوم سلازم بن عامر وين اكلنا تومي دحان يا حجزي يا خالي يخون لنا يا خالي جزيت انا يا انت يا اخي بالجديد اوكي ابتي نو نو انتان نمتقاسون زمص كتعملنا الي خومي هو لك موزوكي كتفل ني أبتا مهر إسماعيل استايد بلعنا كوا بزح دي فلتو نجر أبو بالليل بعمقة كم ناي تاريخ سبوين سو استايد بلو يخون جن إتي سجردو بزخيد من النتات علو ناي هايمانوت ناي باهلي علو سلازا أنا بوغني انتاي بالزاب إرتراز اللو ناي أرثوذكس امنت وي ناي كريستيان بلو نقول لاي كاثوليك وينا بولتيوشن خاصلو زلو قصروم ويني واحد امبر حجي كاب سجردوب وي زحلف ሃይማኖታዊ መንነትኩም ኩሉ እስላም ኮንኩ እንተ ዘይ ኮይኑ ኣብቲ ካብ ዓንተቡ ኣትሒዙ ኣብ ትሕቲ እቲ ኣብ ኢትዮጵያ ዝነበረ ቤተ ክርስቲያን እዩ እቲ ሴንተር ናቱ ነይሩ ብኡ ካብኡ ይመሓደር ነይሩ ንዝብል ግን ኣብ በቦትኡ ኣብ ገሊኡ እቶም ኣቡናት ተን ገዳማት ነናተን ስታይ ነይሩወን ናተን ምምሕዳር ከዓ ነይሩወን በቲ ዘለወን ፈላጥዊን ናይ ቅሽነትን ካብኡ ሓሊፉ ዝኸይድ ትምህርትን ሃባዊን ስታይ ብላ ምንባረን ዋላ ኢትዮጵያዊን እንተኾነ ድሕሪ ሃይለ ስላሴ እንተዘይ ኮይኑ እቲ ብፓትርያርክ ደረጃ ተማእኪሉ ሓንሳብ ተቐቢኡ ካብ ግብፂ መፅኡ ቅድሚኡ ግን ብኩሉ ትሰእቲ ተኽስታይ ናይ ኣብ ግብፂ ነይሩ እቲ
እቲ ማእከልነት ናይቲ እምነት ስለዚ እዚኣ ንገዛእ ርእሶም መሸቀጢት ኮይትኾኖም ኢትዮጵያውያን ድሕሪ ሃይለ ስላሴ ግን እቲ ቤተ ክህነት ኣቐድም ኣቢሉ ዋላ ቅድሚ ሃይለ ስላሴ እውን ምስቶም ነገስታት ድሕርቲ ድሕርቶም ልኡላውያን ቤተሰብን ገለን ድሕሪኡ ድመፅእ ኣብቲ ፓወር ነቲ ህዝቢ መትሓዚት እቲ ቤተ ክህነት እዩ ነይሩ ኢትዮጵያ ብርግፅ ከምኡ እንዳኾነ ይኸይድ ነይሩ ግን ልክዕ ዳርጋ ሓደ ሬፈረንስ ዝነበሮ ድነበረ ኮይኑ ኣይስማዓንን ኣነ ብስታይ ዝበፅሕክዎ ነገር የለን ግን እተን ቤተ ክህነታት ንገዛእ ርእሰን ኣብ ኢትዮጵያ ዓበይቲ ገዳማት ነይሩ ኣብ ኣክሱም ይኸውን ኣብ ትግራይ ይኸውን ኣብ ጎንደር ይኹን ሕጂ ንትምህርቲ ናብኡ ዝኸዱ ነይሩ ልክዕ ከምቲ ኣብ ምስልምና ወይ እንተዳርኢና ኮይና ሓደ ሬፈረንስ የሎና ብእስልምና ስጋብ ሕጂ እውን የለን ብዘይ ካብቲ ሺዓ ናይ ሺዓ ወገን እንተዘይኮይኑ ሕጂ እዚ ወገን ميوت برا እዚ ወገን ናይ ንበል ናይ ከበሳ ዘሎ እስላም መብዛሕቱ ኣብ ዓፈር ኣብ ሰምሃር ኣብ ናይ ኮሎግዛይ ናይ ሳሆ እዚ ንገዛእ ርእሱ መብዛሕቱ ኣብቲ እቲ ዝኽተሎ መንገዲ ናይ ሻፍዒ ስለዚ ገለገለ ንትምህርቲ ክሰድድ እንተደኣ ኮይኑ ንበዓል ዘቢድ ንየመን እዮም ዝኸዱ ነይሮም ወይ ጀራሒ ቤት አልፈቂ ዘቢድ ኣብ ገለገለ ብዙሕ ኣይኮነን ከምኡ እውን እቲ ናይ ኤርትራ ከዓ ኣብቲ ደብረ ቢዘን ዝኸይድ ደብረ ቢዘን ይኸይድ ኣብ ካልእ ገዳም ዘሎ ካልእ ገዳም ይኸይድ ቤት ትምህርቲ እንተኣሽሙ እንተደኣ ኮይኑ ካብዚ ዝሓለፈ ስታይ ኣይነበረን ገለገለቶም ኣቡናት ንገዛእ ርእሱ ሕጂ ኣቡኖስታቶስ መረድኢ ናይ ድባርዋ ገዛ ላምዛ እንተደኣ ወሲድካዮም ከምቲ ዝብልዎም ኣርመናውዮም ነይሮም እዩ ዝብሃል ስለዚ እንታይ ክብል የደልየ እቲ ሴንትራሊዝም ናይቲ እምነት ብወገን ናይ ክርስትና ዳርጋ ድሕሪቲ ናይ ሃይለ ስላሴ ፖለቲካሊ ነቲ ክስታይ ምስ ኣበሎ እቶም ኣብ ኤርትራ ዝነበሩ በዓል ኣባ ማሪቆስ ድዮም ገለ እውን ምስ ጥልያን ብዝነበሮም ጎንፂ ናይ መሬት ይኹን ናይ ገለ ይኹን ኤኒዌይ ካብዚ ባዕዳውስ ምስቲ እቲ ዘሎ ንጉስ ዝበሃል ካብዚ ግዜ እዚ ዝጀመረ እንተዘይ ኮይኑ ቅድሚኡ ግን ነናተንስታይ ነይሩዎን ልክዕ ከምቲ ኣብ ሱዳን ዝነበረ ድዩ ዋላ ከባቢና ኩሉ ከምኡ እዩ ነይሩ ኣብ ሱዳን ንገዛእ ርእሱ ምስ መሐመድ ዓሊ እዩ ናይ ሙፍቲ ዝበሃል ነገር ዋላ ናብ ኤርትራ ገፁ እውን ድሕሪ ብስ እንግሊዝ ይምፃእ እምበር ናብ ሱዳን መሐመድ ዓሊ ምፅይዎ እምበር ኣብ ሱዳን ስጋብ ሕጂ እውን ሙፍቲ ዝበሃል ኣብ ሱዳን የለን ምክንያቱ እቲ ሱፊ እቲ እምነታት መብዛሕቱ ነናቱ ስታያት ኣለዎ ግን እንግሊዝ ነዚ ነገራት እዚ ብሓይሊ ከተኣታትዎ ፈቲኑ ምክንያቱ እቲ ሱፊ እስላም ሞር ሪቮሉሽነሪ ወይ እንዳማህድር ኢናዮም ኢና ከመይ ተዋጊኦም ስለዚ ኣንፃር ነዚ ንምግባር ኢልካ እዚ ተገብረ እንተኣሽሙ ኣሎ ሕጂ እንታይ ክብል ደልየ ኢትዮጵያውያን ሙምክን እዚኣ ስታይ ከብሉላ ይኽእሉ ሓደ ንወዱ ናብ ፅቡቅ ትምህርቲ ጎንደር እያ ደላ ፅብቕቲ ናይ ቅሽነት እንተደኣ ኢሉ ናብኡ ካብ ምስላል ሓሊፉ ማእከልነት ናይቲ እምነት ናይ ክስታይ ሃልይዎም ኣብ ኤርትራ ይኹን ወይ ዋላ ውሽጢ ኢትዮጵያውያን እንተኾነ ሓደ ሴንትራላይዝ ዝኾነ ኣይኮነን ነይሩ ስለዚ እዚኣ እውን ብዙሕ ግዜ እዞም በዓል ዮሴፍ ገለመለ ገለ ስታይ ከብልዋ ይኽእሉ እዮም ግን ብታሪክ ከዓ ብዝያዳ ክዓሙቕ ኣለዎ እዚ ነገር እዚ ፈሊጥካ ሒዝና ገለ ኢና ስታይ ከነብሎ ንኽእል ግን ከዓ እቲ ዝነበረ ኩነታት ነዚ እዩ ዝመስል ይብል ኣነ ብወገነይ ነናእሽቱ ነገራት ዝረኸብክዎ እንተዘይኮይኑ ወይ ዘተሓሓዝክዎ እንተዘይኮይኑ ግን ዕሙቕ ዝበለ ኣፍልጦ ኣልዩኒ ኮንኩን ዝብሎ ዘለኹ እታ ካብ ሓደ ማእከላይ ፓትርያርክ ካብ ኣዲስ ኣበባ ዶ ካብ ገለ ዶ ግን ምስ ሃይለ ስላሴ
ዝመፀት እቲ ቤተ ክህነት ምትእስሳር ምስቶም ገዛእቲ መሳፍንቲ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ነይሩ ኣብ ውሽጢ ኤርትራውን ክነብር ይኽእል ይኸውን ግን ኣብ ትሕቲ ሓደ ሴንትራል እንተኣሽሙ ነቢሮም ኣይፈልጡን እተቲ ትራንስ ቦርደር ወይ ስግረዶብ መንነታት ናይ ቋንቋ ዲ ናይ ካልቸር ልክዕ ከምቲ ካልእ ህዝቦም እንተዘይኮይኑ ልዕሊ ካልእ ህዝቦም ክህልዎም ኣይክእልን ልዕሊ ካልእ ከማን ዓሚቑን እንተኣሽሙን ኮይኑ ከምዞም በዓል መስፍን ድዮም ዋላ መን ዝብልዎ ገብሪ እዚ ፊሎሶፈር ዝብልዎ ኣዕዚዝካ ዝርአ ኣይኮነን ልክዕ ከምቲ እቶም ካልኦት ምስ ስግረዶብ ዘለዎም መንነታት ልክዕ ከምኡ እዚ መንነታት እዚ ኦኬ ሪስፔክት ዶ ይኸውን ወሪስፔክት ይኸውን ልዕሊ ኤርትራዊ መንነት ልዕሊ ግን ብዝኾነ ይኹን መንገዲ ክሰርዕዎ ይፍቱን እዮም ኣይስራሕን ከዩ ወዲ ኣሎ ታንኪዩ ግርማይ እወ ኣነውን ቅድምና ብስማኤል ምኻደይቲ ብዛዕባ ሃይማኖታት መን ኣድሚቆ ስለምንታይ ናብ ሃገርና ጥራሕ ዘይኮነ ናብ ኢትዮጵያ ንባዕላ ጉልቲ ኣብ መንጎ ቤተ ክርስቲያንን ናይ ንግስነት ሮያሊትን መቒሉ ሓይሊ ዝሃቦም እታ ዓንተወይ ዝበልኳ ካብ 3,000 ዓመታት ሒዙ እታ ቤተ ክርስቲያንነት ንኢትዮጵያ ዝሰርሐ እናበለ ባሻዩን ጠቂስዋ ነይሩ ሞዓ ኣንበሳ ዘእምነገደ ይሁዳ ብምባል ንጉሰ ነገስት ዘኢትዮጵያ ብምባል ከመይ ገይሩ ነታ ሃይማኖት መሳርሒ ናይ ንግስነቱ ገይሩዋ ንሕና ብቆልዑና ከለና እኮ ብቅዳሴ ዝጅምር ነይሩ ሬድዮ ኢትዮጵያ ግርማይ ዝዝክሮ እንድሕር ኮንካ መጀመርታ ቅዳሴ ዝጅምር ነይሩ ድሓር እዩ ተሪፉ ብካሊእ ኣገባብ ክጅምሮ ጀሚሮም እቲ ናይ ሬድዮ ኢትዮጵያ እምበር ስለዚ እዚ ኩሉ እንታሽሙ እዩ ረዚድዩ ናይቲ ዝነበረ ኣገባብ ኣካይዳታት እዩ ኣባይ ብካሊእ ወገን ብእስልምና እንተሪአዮ ንሕና ኣብቲ ኣነ ዝዓበኸሉ ከባቢ ዝነበሩ ኣመንቲ ምስልምና ኣብ ኣዝሃሪ ከይዶም እዮም ተማሂሮም ዝመፁ ነይሮም ብዙሓት ካብኣቶም ከዓ ፈልጥ ካይሮ ስለዚ በብወገኑ ነቲ ዝነበሮ ሃይማኖታት ከፅንዕ ዝኸደሉ ዝነበረ ጉዕዞ እዩ ምሳሌ ሳሎን ጎንደር ኬድካስ እንታይ ኣምፃእካ ይብሉ ኣብቲ ከባቢ ዝነበሩ ከምዚ ግርማይ ዝበልካዮ ክመሃር ኢሎም ስለዝሰደድዎ ድፍትርና ድምፅኡ እንታይ ኣምፅኡ እቲ ሕቶ ማለት እዩ ግን ንዝኾነ ነገር ሓደ ነገር ክገብር የኢሉስ ዘይተዓወተሉ እንድሕር ኮይኑ ጎንደር ኬድካ እንታይ ኣምፃእካ ኢሎም መመሰል ገይሮሞ ማለት እዩ ስለዝኾነ ብዙሕ እዩ ዘለና ግን ኣብቲ ሕጂ ዘሎ እዋንና ካብ ዝመፃእና ንምፃእ ብዝመፃእና ንምፃእ ሃገርና ኤርትራ ሰሪሕና እቲ ታሪክ ናይ መግዛእትነት ሓሊፉ ተወሳኺ ብክልተ ኢምፔሪያሊዝምስ ባሻይ ጠቂስዎ ነይሩ ሓደ ናይ ኣሜሪካ ኢምፔሪያሊዝም ድሕሪኡ ከዓ ስታሊናዊ ኢምፔሪያሊዝም ቀጥቂጦምና ድሕሪ 30 ዓመት ናፃ ወፂና እዚ ከይቅበሉ ነቲ ክንብሎ ዝፀናሕና ናይ ኣሽሓት ዓመታት ታሪክ እናተቐሱ ነቲ ህዝቢ ከታልልዎ ይፍትኑ ሰላም ክኸልኦ ይፍትኑ ማለት እዩ ሕጂ ንሕና ቀዳማይ ነገር ናይ ውሽጥና ጉዳይ ብኸመይ ጌርና ኣፃፊፍና ከምቲ ተቃሊስና ሓራ ዝወፃእናዮ ናፃ ዝወፃእና ሃገርና ከመይ ኢልና ሓራ ንወፅእ እቲ ሕቶ
فلوت اتناي نوح علامو كالي زخونه بإساس مرح وجل ملكي بخمين القصو ما قداينا حزبي قدايو كسرح بزخيل الدرجة كبسح كخيل منتي كوفيلو nationally reconcile غيرو ذات قالي سوزت ريا هاجر ناس عزوز هاجرو بمعنى بكل مداياته بقطبو أوديو بهايمانو توديو whatever it is ينبر الله وصلنا لزخيل درجة أب مقراص تي هاجراوي انص حقي ويكا constitution كبتصح أو عند حرب بتصحى the state of Eritrea مسرح بتصحوا مالك سلزخونه إزيتي زقدسنا زلوا حجي أب كم زخونتات النهلنا نبعلا نتهاجرنا زسق مسندا بابين بوصا حيلون زتدرخن يقاطمنا له سلازي كلتايتي قال سنا زلوا امو انتاي نقبل اب زقبانا اب زبل ايتي كتعنا زلو وي مزررابنا زلو مالتي اسماعيل All right, thank you ما قلت نجر مجمريا قلت نتبين زلواني عمتي تي عواز جيب زود الله نتبي أبا تاي هنا حنقبر زلنا حجز حتى زول كمان في مفر زرو سامان تسامع يا جن قدما بتاع جرماي yes you are right جرماي تي سجردو بسنتيمنت وقدر زول نجريو يعني حجي كنا يعني انت زارب زنيره يعني تي ناي قدامات قداي يعني 4 قدام يتيزي تاشم دبر ليبانوس ابشوالو بجوجام جيشو ميتفانو لولو وابي ارتراها بيزينيو زي ناي من محدار قدايتي من محدار دي سنترلايز نيرو يعني تي اسيت اونلي اسيت يعني نقصاوي توم يعني مغستيني مسافنتني وبتخسيانني زناورولو تميريت يعني خالص ريسورس بان نجر اي نبرن يعني تاميريت يعني تي وهاباين كالاين من يزهون بس طبعا تي كراون يعني تي يعني باور كل جزء مس نجسه مخاني نقصنته مسترغاغصلو مستمسخرلو وموت بتخسيانتي مستقبله مسمرقه يمزز يعني مزاز يعني جين أم حاضرة ديسنترلايز يعني قلت زبالي تي مريت يعني تي نقصي عدل ني قدام خصتهم زي خاب زي بلغو نقدام خصتهم زي بلغو قال نوعو ما نجي مقبر ديسنترلايزين انت اشمين يعني جين إذا ديسنترلايزيشن إذا يعني يحيلوا جزء نيرو زي دخموا له جزء ده إتي كراون أبزد دخموا له جزء مهنياتو كساب زي جزء هاي السلاسة بس تأبون كابي جبسي زمسي يعني ما جبساوي يعني جبساويو سلذي إتي كراون أبي ويك نقصنا نحرد تداخيمو دي centripetal forces ثم مسافنتيني ثم ولا ونتهم ناي بتكهنتي ديسنترال أبوبتو نايتي أسد نايتي مريت وقالت هذا زم حاضروا أبو كمان يعني يحيوا اليوم يعني يحيوا نيروم يعني حيلهم كاني حب حدا دخون جزء من قندر أبز ده خامل الجزء يعني ناس ده خم أبز خدوا جزء يعني أكتب تخسيان ناي interpretation شيزم وكان مفري لا ينيري يعني حدا شنو خر هيمانو زبال حدا يكو سلست منفس زبال قجام يعني سلست دي 4 interpretation نيرو يعني إذي أما جرشا ما أسيو أب حدا مسيو حتى يوهانس أبي سلطان مسمسو بتنا بيزني كار هيمانو تقدر زبال زنبرة أبروميدا 1887 تقدر وعلا أبو حدا خويني يعني ناتي تا إمباير نبتي مجمراسي centralized خونا لوتي هيمان يعني state religion is interpretation is خون زلو إلو توسين يعني
توسينه كم زبرة زلوا خاص قبل هاي السلاسة تاشو زلوا حقيو ممهر يعني احنا ركبنا له يعني نقول يعني سي راديو إثيوبيا خجمر كله بصلوت يجمر يعني يعني سي ستيت ريليجين يعني كساب درجي صغيره ستيت ريليجين يعني يعني ستيت ريليجين مالت انتهي مالتيو يعني اتي اكزكتيف ويك از ما حضر له شنخ لحردا تقبلوا موني دا شو مخوينو اتبكامس ستيت ريليجين يعني ستيت ريليجين سلازي من انا لازم من داخل تودادر تغل انا اي نو يو ار فيري ريسورسفول جرماي يعني انا الناس تركي مصححوا قد مرتاز مسكونو يعني يعني انتهي سوبريم كور سوبريم زبهات نت خلافنا إسلام على نسات إحنا هنا نوكلو يلوم يلينو سقاب زغ فحز برولو تركش إمبير فحز برولو جزء يعني خمو يبها النيري يعني معناه سنترلايز خون هالوس الذي تي سلطان نسيوتي لكعها you can compare that with the Ethiopian crown يعني كوميتات كمان على يعني that is a tip يعني you can dig there if you are interested there يعني بشتات يعني حجي بقى في أبتي عندي خزار إني إلي حافظ بلن نقول ده عقباز لي من تاي ودي لي رسيم وال إذا عينت زي إذا كنت زي شيء كم يجي خايف الوصل هو إيه يعني هذا حبتي فاكتور هو وصل على باي ذا واي يعني Eritrean nationalism has come a very long way يعني قليل قدايا هنا يعني قليل قدايا هنا يعني يعني زي consensus تفتيروس يعني بحنسب تقاليسوس بحنسب تقاليسوس زي فالت زنبري خلنا نشوف زي فالت زنبري يعني زي فالت زنبري يعني سي يعني كاب عد قيه وي كاب صنعه في قلبات قلب يعني ني أردت نحرق تغيروا حدا بعد سلطة حدا نمنجس صراحة ناسي كم زي يعني مصط عالم زغي زلوا يتمسني أي فلتيني نيروتي تيز بنجزا رست كوميونيتي ذا وزلوا it was so self انتهى بلو self contained ينيرو يعني أي فلتيني نيرو إذا كله تسجيرو of course بعت واقع تغير بعت قال تخيدوا لي بعت مقتال كمان تخيدوا لي يعني السياسات كده زغي زلوا أبي مع نسي زوم زعنكو فوزم داي هارد تاشو مزخون زو تسقتي صورات وصدو زنمرة سقوم تتات يعني نزيسات نزي إذا سلف زلوا يعني إذا سلف زلوا سلازي we have come a long way جن انت يا تريفا زلا حجي بقى يعني أبتزل لنا يتطوع بينا زلوا يعني take off نبي يعني سي إذا تسأبي موسي نب nation building ويكا nation state building take off كوسدنا العدل ثلاث عن كفاية يعني ده حري 1993 يعني ريفرندم أبي يخطوني يروح يعني حجي بقى حنت خابت التأشي بزولون تايو يعني كله بجنريشن زود يعني ما لسي individual هو كان يعني 60 نبرة صورة جمرة جنريشن وصورة زازمة جنريشن كاليو إذا ناشين بيدين كأتو زنبرو هاني زي حج فحيلو زلو جوبز فحيلو زلو سويتو زلو جوبز وسوي نيروتي تيك أوف كجبر زنبرو يعني تقبل ببذل هذا دي أنت كمان يقول أنت أين هنقبر لنا زميل أنت نزي بقى كنت يخون لك نوع نزي زنبرين أنت all the way of كل زنبرين نوع نعرف تقرصه إنك border تقبل لك إذا border demarcation this is very important يعني إذا أنت حردا تقاريسا إذا أنت تقاريسا يعني إريتراوي خمسي I think ممر وزريز من نيرسي إريتراوي أبتكون إريتراوي يعني نوت أنت خوينو بقى حجي أبدي باشاي زبلوز نبراوي هذا ويك عقبات تنكفوز نبراوي هذا يعني أنت ماتيريال ريسورسز سورس ناتكا نسي وكان ناي هو تقداي ناي تشاو قداي يعني ناي تمتو قداي ناي جلا قداي إذا تزبكايو بقى أتي ناتكا personality زهنس يعني ناشوناليزم ويكا باتريوتيزم كاس نكان حتى زنبري ويكا بحقوتاتك كم موكسني كم تأشبون زريو زنبرو it's no longer that way يعني so it wouldn't be no longer that way يعني تكاد تأشبو يعني أبتسني ريا تا إنجيرانا تكاد تازلا مخا مستحقي مستقلة ولا بعصبيا ولا بعصب زلو خاني
أبي ساحل ديو ولا أبي قرورة ديو أبي قري يعني إذا سات تكون له أنت أشوف أبي هاخت أتوزر لك بزي هاخت كتي كتأريوت لك إذا أنت كأتوي يعني education كأتويو civics كأتويو قال كأتويو at the end of the day a new personality إرثراوي بهال personality now إرثراويነት كنبيل كل حاجة slogan يعني slogan معناته نزي سلوغان نزي أبايتا حيتكاسي بتخفى لازم النجارات فولك لاينس زولو كعصو بخمسة عقب سلوغانس بقلبتات يكون يعني مالي بحنساب نقارس نيرنا بحنساب سرز موتنا بحنساب قال يسنكفو يلن هاجرنا ولا قوا حليفو نسي خمسين كلمة أليان كمان كمزينا نيرنا زي تاتا يكون نتي خلوط أزولو نزي منتاليتي ናይ ኤርትራውያ ናይ ፅባሕ ኤርትራዊ ወይ ከዓ ኤርትራውነት ዝበሃል ነገር ብኡ ይኮን በዚታት ኣይኮነን ክመፅእ ዘሎ እያ ብዝስራሕ ነገር እዩ ክመፅእ ዘሎ እያ ሕጂ እዚ እዩ ከዓ እቲ ናሽናል ኮንሰንሰስ ተፈጢሩ ኮፍ ኢሉ ሕግታቱ ሃኒፁ يعني كل بابته يحيزو يعني بحرد أنا عملت سي ستيت ريليجن يعني زي السماع خويني كله زي خير كنا تحت انتليو يعني نيوتم حضروا لك كمان يعني نتا هيمانا سي بابته تقول لك ننا أنا تقول لك ننا تتعشم تقول لك جين كاتو ستيت بتفل له يعني كمينا خان ويلا أنا بزوي زم ودوازي برنامج يعني هيمانوتني جامعات كفالة له زي إلو زي صحفي يلن يعني بزيك حدا قلت يعني أنا إذا بهيمانوت تاجمتات زي خانو من البان ساتو أنت زي كونو كم يلن يعني حلماناوي خون كله أنت مالك يعني ستيت ريليجنز بان نجار يلن يعني كم مالك يعني سلذي إذا كله بقى it has to be streamlined it has to pass through a process يعني nation building in the imagination يعني imagine إريتريا مهان دكا يعني بكل شنخاتنا يناورها بخميس تكير يا زبهان نجار imagine تكوينو وما أزن problem زولو صباح لومي صباح أزن problem سيخمس صغير تواهيلو تي إليت نايتي هاجر كوفيلو كم حاضروني كي كوديفاي كجورنا زلون كوديفاي إن إحنا غير وشعو هذه يعني حجي ملس زين يرخبلو زلنا قدات معقواز قد يقول كمزن يزنيرو من كان تاين عن قبلنا زقولو ما زي كاي ملس زورو يعني it is a kind of process of nation building إيو خيد زلو سلذي هم يو أثليس خنور دو نغت I think the issues زي بزي مثلا كبيديو جنكا يعني when you discuss it you have to detach yourself from other passions يعني كذا passions ناتكا وهنقول كاني mind set ناتكا نسأ غير كايو then it is easy it becomes very entertaining كمان حسبولني كتزارولون كترارالون لحركة كتسمع خاني خبط حاجة كتسمع يعني that is what intellectual pursuit is يعني thank you my brother ودي لهم Thank you إسماعيل أمه really زفري قطعاتنا خلنا كايد صنيحنا أموداتو إتي أبز حجز اللو كوننت هزبنان هاجرنا بخلتيو كلتيوم صلاتيوم معنا بإساس من راح ملكيون بإثيوبيا زلعل زلو زنبرن زلون زغصلن بأبي زلعل ناي وررا مسفسافن حدا سلازي أبكلت شفلاق حيلتات تقركروا له حزبنا زبلني and ጽቡቕ ዝለሃሰስናዮ መስለኒ ኩሉ ግዜ ግን እሞ እንታይ ክግበር ኣለዎ ኣብ ዝብል ኣባይ ጥራሕ ድዩ ድሓትሎ እወ ከይበልና ኢና ንብል እሞ ኣብ ዝፃዒ
حقوينا أصعينا اسم خير خبنا إنا نقدفو تبوحدو ندليو خاء اتعاب سدت وياب داسبورا زلو زكالس نزي وجل ملك زكاوم تنقي نايتخلو نقدم بوشتنا أوشت هزبي كتصير لخا كابدقة كان زي زعبو خواد مستمصع اللي تمن زبلو بزي إرتراوي علامة بزي إرتراوي التحساسبة لساقنا زلو أبدا حلف قدمي دارقة طعمت جيرو خون حجس زي إرتراونت إساسن تقدفن نيلنا فنو جيرنا نيلنا مخنياتو أب إرترا سلزتولدكا سلز عبخا منتا أب قالسون سلزتساتفكا أيكون كان إرترا وتكون تخيل منتز بإرتران منتنا نتن لولاونتن تهاجرون تتأو مستبل تراحي إرتراو زيغا مخانكا ترقاقص إذا هاجر زي أخاب سلاماو مجدي كتسرحو متخيل ميراكلز إنا نبارو ترف دومس قرويتنا حجي تيوم زبلو مس هزب تقراي كبأسنا مس مولاءة إثيوبيا ذبأسنا وان أيمن بران تذبأسنا تودي بسنكي اتعلاما ما إساس زبلكو بسمه بعد مز تلع عليه وقع من تغي عرفي سلازخونه انتاي مويخ زخلون أكبنا زعبا زخلون تزاربنا حجي هزبنا أبزي أزيو تأفافي أسقاء زخونه نيساس يلقس بزي قدس كمتي أبين دك أمزامورتون زبلو زي خلال قصوئنا دو تايدو زنقبرينا دو سأقمنا دو تايدو نقدم قداماي سأقمنا إيقن أبرئس هزبنا كورد زخئل معات أب حنقولنا نأتنا ذكرنا كنكيد علنا تقول له زدالو له مسارح دو ناي درون دو ناي اير دو ناي ميسايل دو ناي انتاي دو بإجري آتيوم سيترف بهزي نقدم زبدلو ذكاصلو كمتي أبصر إلترا كابو زخفئ يخوردد أب مسرح نايزي قالس زي كنذكروز قبعنا مالج نايمتا عدل انترخيبهم كساع كندي ديستانس بزي قدس آمالهم نفلطوينا أم حراويت إثيوبيا كل جيزي حزبنا محراد متفتاف نبرتو مزمات مقتال زينا أحليفنا أبوجت ختماتاتي هون أب كله قطراتنا انتاي إزي أب حنقولنا نحزنا نذكرنا كسع كني قزوف شجر ناب هزمنا نهاجرنا نمتصعلو بقمت بمئتاو كنقبرو تقبعنا أتليست توما بسدت أب داسبورا خوينا نقالس لنا النبر بخينو نهزبنا إذا مسأكالو زخونا له كنت صلاح خاخ زيو النابلنا كان العقلو مفتان بخينو نحنا أخي انتاي إجام كنت سعوت نخل قالنا الكاخ نبلو نما إثيوبيا وراخم كننو ني إساس مقنان زي كونه كندي تدريبنا نزاربلون علنا ننا عالم حيلتات كنرد قالو بالنخل مجدي
بزتودب مجدي كنملس كنكل انتاي كجبر له زبل علتاوي أبناي فنو جزينا أبناي تراخبنا مقطع جزينا كنملسو زي كالناي سلازي أنا يسكحكحني مخنياتو سراويت درجة وش تسمرا زغبرو دفو خالي انتاي نيرو أبو سلازي نبركو يه أميدا خا كواين لعلي أبلع الهزبنا زورد دفعتات كونة تواحيلو ريهم ويهم توم التقادلو زنبركم زحلفكم موي هاو بزخاف ايو ابز مودرن وق زمصنا زلو حنت حتو نيرا زي تملست اللي نسخه انتايا اتي عالم زبحال اتي انترناشنال لو زبحال ني ناص حاجرات زغز حقو ككلا خللنا يخل دون اتراخ ككلا خللنا يخل دو إلى زل على حتى مستي أب يوكرين زكايد زلون مستي أب غازا بإسرائيل زكايد زلون زحلفوا الصانيتاتن بمود دار كونكريت الجبط بزخانة مجدي رينا يكالدو اللون كان العلو يقبع مخنياتو مثلا كانت أخوان الناس اللي زخيل مالتي أمو دحري باشاي I think ناب اتي ريكوردينج كان ودوينا بدحريوتي وقعنا خص اللي غيلي باشاي قبازقي سيدر مجمرة I think نسخة أريد كان بر دحري خاي مسي مسلني اوكي ما قبازقي تزارب ده نو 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 قتل باشا اوكي ثانك يو انا انتي خصم مقالنا من انتي مودات عندنا بس احنا زلنا هذا قرب نطبتات مزام مودات بالكايا زعل مال سعلم بزعبا زخي زلو خنات زي انتي مرسي هلو هذا بالزمس اخايا مجمر مودات نتبي معصو نتخون الناس ስለዝኾነት ሓደ ነገራት አሉ ነዚ ቃልስና ኣብ ስቴት ኦፍ ኮንፊውዥን ዝእትውዎ ዘለዉ ማለት እዩ ማለት ብሓደ መንገዲ ምሁራት ክኾኑ ይኽእሉ ብሓደ መንገዲ ምኩራት ክኾኑ ይኽእሉ ግን ከዓ ስቲል ከዓ ጥቕመ ፈሊጣውያን ኮይኖም ከዓ ነቲ ጉዕዞ ናይቲ ዲሞክራሲያዊ መሰል ዝርምስዎ ኣካላት ኣሉ እዚ ኩላህና ሃሰስ ኢልና ክንረኽቦም ንኽእል ኢና ማለት እዩ እዚኣቶም እንታይ እዮም ዝገብሩ ይጋላበጡ ንሓደ ነገር መሰረተ ሓሳብ ሒዞም ኮንሲስተንትሊ ወይ ክንዲ ዝቃወምዎ እሞ ንዕኡ ከመሓይሹ ዝቃለሱ ወይ ክልውጥዎ ዝቃለሱ ከከምቲ ኩነታት እናተገላበጡ በቲ ዘለዎም ፖቴንሻል ናይ ትምህርትን ናይ ተመክሮን ተጠቂሞም ንብዙሓት ኦርዲነሪ ፒፕል ዘደናግሩ ኣካላት ኣለው ኣብዚ ደንበ ተቃውሞና እዚኦም ኩላትና ከነለልዮም ክንበቅዕ ኣለና ማለት እዩ ኤርትራ ነፃ ክትወፅእ ከላ ነቲ ጉዕዞ ናይ መስመር ናይ ስርዓት ኣስመራ ናይ ኢሳያስ መስመር ንዕኡ ክቃለስዎ ፀኒሖምሲ ዳሕራይ ንዕኡ ዘንጊዖም ስለ ዝተዓወተ ደድሕሪኡ ዘብዘብሉ ማለት እዩ ዘብዘብ ኢሎም ገለ ቦታ ናይ ስልጣን መሓውር ዝረኽቡ መሲልዎም ገልጠምጠም ይብሉ ምስላጥ ኣብዮም ይሃድሙ ማለት እዩ ድሓር ተቃወምቲ ይኾኑ ተመሊሶም ማለት እዩ እንደገና ከዓ ካልእ ኣካል ዋላ ብማዕዶ ከም ዝገጥመና ዘሎ ካብ ጎረባብቲ ሃገራት ሓያላት ኮይኖም ዝገብሩ መሲልዎም ንዖም ጠሚቶም ዝሰልጦም መሲልዎም ይፅጉዑ እሞ ዳሕራይ ድማ ምስ ፈሸለ ድማ
نسو معوات مسابية لما قمت لهم تقاومتنا يتم زدقفهم زنبرو يخونوا مالتي إذا أقاباب قال سزي كم زخل قزي نتغشو على زارق فورمولا إذا تقوموا مالتيو إذا خانا يمسفح فحت هايلتات فورمولا مالتيو كم زي أمريكان إمبرياليزم إذا تقوموا فورمولاتات مالتيو زخونا سيطان عرقاهون زخونا ملأخذ ما صنعها انتدى أمساخة ذي كوينو مالتيو مساخان تخوين خاص زخونا سيطان عرقاهون مالتي إذي نزيهم كان لليوم كن بقى علنا مغنياتو يحمسوا اللون نزي قال سنا يزنسو هزبي أوردينار هزبي سريحو كأتو سلام زدلي وقع زيدل حبرتسب هزبي ببهارياتو بمسرتو سريحو كأتو يزدلي انت قددي خاها كم زاخت ورواز وعالكم من البات ابنتات تسقع خون أملاح أوريلو أملاح زمصويو ماي انت أبي قرب انت تفعي قلن تخوني زخونه كل نجار سان كن ود سب زبكر نجارات زنقيعهم نأملاح زعدلو وردينا رزقون السبات نزيعتهم كلكم ومخولوا مالتي لذي إثي قرب كوهاتم زخير أكل نزيعتهم كستفر لهم عنده نابنت بعد يسيف قبري وقت تقصص عليه يسيف قبري وقت سمهرت سلا زقود لا يكون يسيف قبري وقت هو فلسفنا تماهيرو جن فلسفة مالت يكون كم خن ردا عند حركوينا نجاجل لنا مالك معناته هذا نجار سلسلة مهار كاياسي نتنجر ساينتيفيك على فريق كايا مالت هيكون بمصنعتي مرميرو كاممر كتحلف تغيرها جن نسخة ساينتيفيكالي نتنجر أو حنقول كاتيوس تفلسفة كون كان لها مالت هيكون نتي إكزام جن كتحلفوا تغيرها مالك كندي فلسفة الناس ودو خندي سبجكتات جراجويت زغورو ماسترز ولا بي اتش دي زوسودو كتعقنهم كلها فصيمهم مزنا حدا اورديناري بيرسونون زي كونوا سبات አለው ከተሰሁሉ ለም ትሆሊሁም ነዚያም ከነ ለሊም ኩል በቃ አለና እዚያም አዝማዶም ዝሆነ ንኢሳያስ ዝቃወም መንበር መሰረተ ሐሳብ ናቱ ዓሚቅ ኮይንስ መሰረታዊ ለውጢ ንኸመጽእ ዝደልዩ አካላት አይኮን ጥራህ ንኢሳያስ ፍጸሎሞ ዳሕራይ ንዑ ከመገር ካተፍርሶ ዝሓስቡ ሰባት እዮም እዚኦም እንታይ ይገብሩ ንኹሉ ሰብ ክወደልዩ ማለት እዩ ስለዚ ተማሃረ ወይ ስለዚ ተቃወመ ወይ ስለ ከምኡ ዝኣመሰለ ነገራት ነትንሶም ዝፀልዎ ዘለዉ ስለ ዝፀልአ ማለት እዩ ነዚኦም ክንፈልጦም ክንበቃ ኣለና የሴፍ ገብረ ሂወት እኮ መሪፁ እኮ እንታይ ከም ትብልዎ ረፈረንደም መሪፁ ታን ካላ መሪፅካ ነዚ እናጠቃምኳ ተበለወካ ዓሻ ዴዳ ኢኻ ኢልዎም ከዓ መሊሱኻ ነቲ ፖለቲካሲ ከምዚ ሕካያ ናይ እንዳሻህ ገይሩ ዝዕልል ሰብ እዩ ድሕር ተሰብሃሉ ምሻለካ ምሻለክ እንዳልካ ዝውዳእ ነገራት ኣይኮነን እዚ ሳይንስ እዩ ሳይንስ ስለዝኾነ ከዓኒ ብዛዕባ ኣግዕዞ ናይ ወዲ ሰብ መፅናዕቲ ትገብረሉ ጉዳይ እዩ ሳይንቲፊክ ካለ ክትፈልጦ ዘለካ ጉዳይ እዩ መሰረታውን ዘይመሰረታውን ፀላኢኻን ፈታዊኻን ከዓ ክትፈልጥ ኣለካ ብኡ ደረጃ ድማኒ ነፍስኻ ወጂህካ ኣዝማድካ ከተለሊ ይግባእካ ማለት እዩ ነዚኦም ክንፈልጦም ኣለና ሸፋቱ ናይ ሸፋቱ ጉዕዞ እዩ ነይሩ ኢልዎ ንሰውራና ነዚ ሰብዚ ከም ሓደ ፍልስፍና ዘፅንዐ ጌርና ከም ስርዓት ሳይንቲፊካሊ ተረዲእዎስ ንኣግዕዞ ሕብረተሰብ ኸይድ ይኽንብሎ ኣይንኽእልን ኢና ብድሑር ዝምባሌታት ዝቋማጣዕ ሰብ እዩ ማለት እዩ ብዓልየት እንድሕር ድምጥና ኮይኑ ንነፍሱ ብዓልየት እንድሕር ሓድነት ክገብር ድኽእል ኮይኑ ንነፍሱ ትማሊ እኮ ምስ ወያኔ ጠጠው ኢሉ ነይሩ እኮ ንወያኔ ከዓኒ ዘይጠቅም ጨና ሓቀሪ ሓሶት እንደገና ሓሶት እያ ዝበሃል ዘሎ ሕጂ እውን ምስ ኢሳያስ ይጫነውሎ ተባሂሉ ምስ ሰምዐ ድማ ኣንፃሮም ጠጠው ኢሉ ማለት እዩ ኣው እሳ ድማ ፈሺላ ምስ ፈሸለት ከዓ እንደገና ከዓ ክቕይሩ ይፎርሙልኡ ማለት እዩ ስለዚ ነዞም ከምዚኦም ዝኣመሰሉ ሰባት ኣታዊ ወፃእ ዝኾነ ተሓሳስባ ዘለዎም ከነፅንዖም ኣለና በዚ ደረጃ እዚ ኢና ኣዝማድና ናይ ቃልሲ ከነሊ ዝግባአና ኣዝማድና ናይ ቃልሲ ድማ ከምቲ ዝበልክዎ ግድን ኣብ ዓድና ጥራይ ዘለዉ ኣይኮኑን ግድን ኣብ ኤርትራ ዘለዉ ጥራይ ኣይኮኑን ንመሰል ዝቃለሱ ሰባት ወርኤቨር ዴይ ኣር ሲቲን ኣብ ዝኾነ ይኹን ኩርናዕ ናይ ዓለም ዝርከቡ ንመሰል ደቂ ሰብ ጠጠው ዝብሉ ኣካላት ኣፅኒዕና ክንዛመዶም ክንበቃዕ ኣለና ምክንያቱ ዓለም ለኻዊት ዓለም ተፈጢራ ስለ ዘላ ማለት እዩ ግሎባላይዜሽን ተጠርዩ ስለ ዘሎ ብኡ ደረጃ ተሓሳስባና ክሰፋሕ ኣለዎ ማለት እዩ ስለምንታይ እዩ ሕጂ ኢሳያስ
ኤርትራዊ ክኸውን ንደሊ ድብል ሕቶ ክነምፅእ ንኽእል ኢና ስለምንታይ ኤርትራዊ ክኸውን ንደሊ አንፎርቹኔትሊ ሓደ አንፎርቹኔት ሲትዌሽን ነቲ ንሱ ዝፅበዮ ዝነበረ ደይሰማዕ ተፈጢሩ ብኢትዮጵያ ኢትዮጵያ ከምቲ ንሱ ዝደልያ ኣይኮነትን ፍራግመንትድ ኢትዮጵያ ኮይና ማለት እዩ ምክንያቱ እቶም ስልጣን ዝሓዙ ኣካላት ብክፈናጭላ ዝኽእል ኣገባብ ስለ ዝሓዝዋ ብዓሌታዊ ገባብ ስለ ዝሓዝዋ እታ ድርካባ ኢትዮጵያ ናይ ሃይለ ስላሴ ኸማን እታ ድርካባ እሳ ኸማን ንሳ ኸማን ፋሕብት ክትብል ክኢላ እምበር ንሳ እውን ናብ ዴሞክራሲ እናሰጋገርካ ጥዒቲ ኢትዮጵያ ክትፍጠር ምተኻእለት እሞ ንሳታ ጥዒቲ ኢትዮጵያ ድማ ብዛዕባ ዴሞክራሲ ክትፈልጥ እንድሕር ክኢላ ብዛዕባ ልኡላዊት ኤርትራ ድማ ክትሓስብ ምኽኣለት ወይ ከተረዳኣ ትኽእል ማለት እዩ እቶም ኣብ ስልጣን ዝመፁ ንሓንቲ ጥዒቲ ኢትዮጵያ ክገብሩ ዝኽእሉ ምስቲ ኩሉ ሽግራት ክህሉ ዝኽእል ምስኣቶም ክትላዘበሉ ትኽእል መንገዲ ይመፅእ እሞ እቲ ናይ ዶብ ጉዳይ ናይ ባሕሪ ጉዳይ እቶም ኩሎም ኮታ ከበኣሱ ዝኽእሉ ዘለዉ ሕጂ ዘለዉ ንዓኣቶም ከዓ ብግቡእ ኣገባብ ከም ዝኸዱ ንክትገብሮም ምተኻእለ ነይሩ እቲ ፖሲቢሊቲ መሃለዎ ነይሩ ሕጂ እንታይ ነጊሱሎ ማለት እዩ ኣናርኪ ዴሞክራሲ እንዳጠፍአ ከይድ ከሎ ኣናርኪ ድመፅእ ስለዚ እዚ ኣናርኪ ድማኒ ዝኾነ ጉጅለ ዝኾነ ክልተ ሰባት ዝኾነ ሓሙሽተ ሰባት ዝኾነ ሓደ ሰብ ወላ በዓሉ ምፅእ ኢሉ ክርብሽ ይኽእል ሽፍታ ክኸውን ይኽእል ማለት እዩ ይሽፍት ማለት እዩ ዝኾነ ሓሳብ የምፅእ እሞ ክንደይ ጥዑያት ሰባት ይልክመልካ ስለዚ ዴሞክራሲ ተሃስዩ ስለ ዘሎ ንዲሞክራሲ ክንቃለስ ክንበቅዕ ኣለና ኩላትና ማለት እዩ እቲ ሕቶ ዲሞክራሲ እዩ ካልእ ምክንያቱ ሕቶ ዲሞክራሲ ከይወዳእና ናብ ካልእ ክንሰጋገር ኣይንኽእልን ኢና ብፍፁም ስለዚ ዴሞክራሲ ተድልየና ስለ ዘላ ዴሞክራሲያውያን ዝረዳድኡሉን ዝተኣኻኸብሉን መንገዲ ክፍጠር ከም ዘለዎ ክንፅዕር ይግባአና ማለት እዩ ካልእ ሓደ ነጥቢ ነይሩ ከም ሓውሲ ክሳብ ገበር ኣቢልና ዘበልናዮ ኣይ ቲንክ ወዱቡስ ይመስለን ተቐሱ ነይሩ ኣነ ክምህር ኣይኮንኩን መፅአ ሌክቸር ገብር ኣይኮንኩን መፅአ ይብል ነይሩ ግን ከም ምባል ኣሎ እንደ ዓይነ ከምዚ ናይ ትሕትና እዩ እምበር ንመሃሃር ኣለና ባህላ ያለ እምህር የክትብል ከቢድ እዩ ግን እመሃር ትቐልል ስለ ዝኾነት ኩሉ ግዜ ተመሃሮ ምዃንና ክንኣምን ኣለና እንድሕር ተመሃሮ ምዃንና ኣሚንና ድማኒ ዝምህሩ ሰባት ኣለዉ ማለት እዩ ዋላ ኣነ መምህርተ ክንብል ተደይበቃዕና ምድፋር ተሰኣልናዮ ዝምህሩ ሰባት ኣለዉ ማለት እዩ ኩሉ ግዜ ከዓ ንብል ኢና ሎም መዓልቲ ተማሂርና ሓደ ሓድሽ ሓሳባት ሒዙ ክመፅእ ከሎ ሎሚ ተማሂርና ንብል ኢና እሞኒ ክንመሃሃር ኢና ዘለና ኣብዚ ክንመፅእ ክንእከብ ከለና ኩሉ ግዜ ንመሃሃር ኣለና ኣብዚ ክንኣምን ኣለና ምናልባት ግን ካልቸራሊ ምስ ደረጃናትና ባህሊ ምህር ኣለኹም ይባል ደይጥዑም ክኸውን ስለ ዝኽእል ድሓን ተምሃሮ ኮይና ጥራይ ንቕረብ እሞ መምሃራን ከም ዘለዎ ሎጂካ ባዕሉ ክነግረና ስለ ዝኽእል ንመሃሃር ከም ዘለና ክንፈልጥ ንኽእል ኢና ማለት እዩ ነዚኣ እውን ምናልባት መእረምታ እንተገበርናላ ፅብቕቲ እያ ምክንያቱ ብዙሕ ሎም መዓልቲ ጥራይ እኳ ብዙሕ ሓሳባት ሰሚዕና ዘይንፈልጦ ነበርና ንኣብነት ብዛዕባ ናይ ዓሌታ ኣብ ኤርትራ ዘሎ ናይ ሕዳር ብሎ ናይ ገለ ትብሉ ነርኩም ኣነ ይፈልጦን እየ ነይረ ንሱ እዚ ምምሃር ዘይኮነን ንምሃር ኣለና ማለት እዩ ከምኡ ዝኣመሰለ ናይ ፖለቲካ ከዓ ንምሃር ማለት እዩ ስለዚ በብከምዚ ነብስና ብዓይኒ ሕፍረ ዘለዎ መንገዲ እንዳቕረብና ንምሃር ከም ዘለና ከዓ እንዳኣመና እንተኸድና ፅቡቕ እዩ ማለት እዩ ካልእ ሓደ ዝጎደለ ነገር ኣሎ ንዓና ዓንቂፉና ዘሎ ብዚ ደንበ ተቃውሞ እሱ ድማ ተሳትፎ ናይ ደቂ ኣንስትዮ እዩ ብጣዕሚ ጎዲሉ ኣሎ ተሳትፎ ናይ ደቂ ኣንስትዮ ኣብ ሜዳ እውን እኹል ኣይነበረን ግን ከዓ ብመጠኑ ድሓን ነይሩ ማለት እዩ ኣብዚ ግዳማዊ ዓለም ግን ብጣዕሚ ተረሚሱ ስለ ዘሎ ምሁራትን ንቑሓትን ደቂ ኣንስትዮ ክለዓላ ክበቕዓ ኣለወን ፍርቂ ኣካል ናትና ስለ ዝኾና ኣብ ገዛ ተዓቢጠን ኮፍ ክብላን ኣብ ገዛ ተዓቢጠን ጥራይ ናይ ቆልዓ ሰበይቲ ክገብራን የብለኒ ማለት እዩ ኣብ ፖለቲካ ተሳትፈን ክርኢ ኣለወን ንሳተን እንተደኣ ተላዒለን ከዓኒ ኣፀድቕና ንቅድሚት ክንስጉም ክንክእል ኢና ማለት እዩ ስለዚ ካብ ኣናርኪ ክንወፅእ ናብ ርግኣት ዘለዎ ዓለም ከዓ ክንሰጋገር ምእንቲ እዚ ኩሉ ነገራት እዚ ክብሎ ዝጠቐስኩ ክማላእ ኣለዎ ክንስንብድ ግን የብልና ናብ ዘለና መድረክ ምክንያቱ ዘይርግእቲ ዓለም እያ ተፈጢራ ዘላ እዛ ሕጂ ዘላ ዓለም ርግኣት ዘይብላ ዓለም እያ ጥራይ ኢትዮጵያ ኤርትራ ደይኮነሲ ሆል ወርልድ ኣብዚ ርግኣት ትርከብ ስለ ዘላ ነዚ ገምጊምና ድሓን እዚ ንገብሮ ዘለና ከሰጋግረና ክእል እዩ ነማዕብሎ ጥራይ ኢልና ፖዚቲቭ ቲንኪንግ ኣማዕቢልና ክንከይድ ይግባአና ምክንያቱ ርኢኹሞ ከምዚ ናይ ኮሚኒኬሽን ኣብ ሓደ ናይ ምትሕጋዝ እንዳሃለዉ ከለዉ ትራምፕን ዘለንስኪንሲ ርኢና ኣለና ማለት እዩ ከመይ ኮይኑሉ እዚ ንኤሮጳ ረቢሽዎም ኣብ ካልእ ክትዕትዮም ኣለዉ ገሊኦም ምስ ዘለንስኪ ኮይኖም
أنصار ترامب خوينهم قال يوم كا مس يلسي من يخاطرون أي روسيا كأخوينهم هنفش فشاتيهم الله سلزي نابين نات رئيس لزي كونه ملت عقبم تربش أسلزلا نعون كم صانع وسيدنا مسؤول بزماتات من قدي نقبرو زلنا positive thinking كأني نوهلو زلنا نبركتو زلنا كأني credit اندهابنا نعو كنوسخلو تراي نقالس إذي ود خمسين ندحر غيرنا positive thinking ندحرا ما عبيلنا ينامبر ኣብቲ ተሃሰናዮ ሽንኸት ጥራይ እንድሕር ኣተኲርና እንደገና ንቁልቁል ክንጠፊና ተስፋን ክንቆርፅ ኢና ተስፋ ምቁራፅ እንድሕር መፅኡ ድማ ንጥቕሞ ኣካል የለን ማለት እዩ ካብ ገዛና ጀሚሩ ክሳዕ ሃገርና ካሴና ስለ ዝኾነ ኣብ ከምዚ ነገራት ኣስተብሂልና እንተኸድና ሓጋዚ እዩ ባህላየ የቐኒየለይ ታንኪዩ ባሻይ ዕቁባዝጊ ናይ መወዳእታ ድል ሕራይ ቀኒለይ መምህር ናይ መወዳእታ ዝሓተትካያ እዚ ዘለናዮ ወርልድ ኦርደር ሲ ዝኾነ ይኹን ነገር ከጋጥም ከሎ ፀረ ልዑላውነት እንታይ ክገብር ይኽእል እያ መስለኒ ብሓፃሩ ዝበልካያ ከምቲ ማለት ሲ ትማል እውን ኣብቲ ሓደ ቦታ ተዛሪብናዮ ድሕርቲ ካልኣይ ውግዕ ዓለም ዝሰርዕዎ ወላ ናይ ኤርትራ ጉዳይ ክለዓል ከሎ ካብ 41 ዓመተ ምህረት ጀሚሩ ሕቡራት ሃገራት ዝበሃል ስለ ዘይነበረ እቲ ሊግ ኦፍ ኔሽንስ ከዓ ስኢሉ ተዳኺሙ ፋሒሉ ተላፈንቲ እውን ፋሒሎም ስለ ዝነበሩ እተን ሽዑ ዝሰዓራ 4 ሃገራት ኣብአን ኣትዩ ጉዳይ ማለት ንሳተን እየን እቲ ጉዳይ ክፈትሕኦ ተባሂሉ ክሳብ ምቋም ናይ ሕቡራት ሃገራት ጥራሕ ዘይኮነስ ክሳብ መወዳእታ 4ታት ኣቢለን እውን ሒዘንኦ ፀኒሐን ማለት ስለዚ ኣብቲ ድሕሪ ካልኣይ ውግዕ ዓለም ዝቆመ እዚ ሕጂ ሕቡራት ሃገራት ንብሎ ኣብኡ ዝቆመ ታሽሙሎ ሕግታት ኣሎ ሓደ ካብቲ ሕግታቶም ከዓ ኩለን ስቴትስ ንኣሽቲ ይኹና ዓበይቲ ኣትሊስት ቴዎሬቲካሊ ከም ስቴት ማዕርየን ይብል ማለት እዩ ኣብቲ ውሳኒኡ ክሳብ ክንዚ ትርጉም ዘይብሉ ጀነራል ኣሰምብሊ ዝበሃል እውን ድምፀን ኩለን ሓደ እዩ ማለት እዩ ሳተን ግን ነን ሓያላት ኣብቲ ናይ ቪቶ ሴኪሪቲ ካውንስልን ወሲደንኦ ንሰን እቲ ውሳኔ ዘሕልፋ ስለዚ ብሓፂሩ እቲ ሓደ ካብቲ ውዕል እንታይ እዩ ሪስፔክት ቴሪቶሪያል ኢንቴግሪቲ ናይ ነፍሲ ወከፍ ሃገር ዝብል ኣሎ ማለት ንሕና እውን ተቐፅዒና ኢና ብሰንኪ እዚ ኣብዚ ናይ 98 ዝነበረ ጉዳይ መን ጀማሪ ትብል ናይ ካሕሳ ሽማግለ ትብል ዝወፀት ነይራ እዛ ናይ ካሕሳ ሽማግለ ወፅያ ኩሉ ገምጊማ I think تقصري هجرة سعي قال 4 مليون دي ولا قال مليون كحسا هنكفل كم ذلنا وخنياتو جمرتي نايتو إيرترا يلون سلزو السنو سلزيتي حقين تايو تاي أمز بلوانا زيا قدم مريت كتحس كلها بأوكيبيشن سؤال كاتحز مال حق سلزينو حجيكن سلز تخل كلي ناي كالوت هاجر مريت توسد الكاتب كلها أجريشن الجزء أجريشن زي كم حقي نتن زوارة زلوا هاجرات راح يكون كلن هاجرات زملكت قداين هاي كلن كوينو كلن ينقع كاتبتلو كتاب قولو زقبين مالك إزي أبتفل عليه جزء ترايو كي نايكويت رئينا أبتساعتات كويت أوكي هبتام من بلاغن بالخونة عراق مس وررتا حدا خمسينيات ذا العلوة نسعى هنا هاجر وريرو وحيل مالي سلازي to a certain extent ولاتي east and west هلو balance نمحلاو وهاجرات نمخساب تباهيلو تيدوبنا إنن هاد كازي متفقات يريوان يروم at least مالي لو مجن أبزلنا يا مدرخ زفرح انتايو
زي ناي ترامن ناي منشمون زلنسكي ندرانا يا قداي زلنسكي أنا توريري بهالاي دارجا ملوتي وورلد اوبينيون كمان يوكرين توريرا ስለዚ ዶብ ትሒሳ ሕጊ ናይ ሃገራዊ ሕጊ ትሒሳ ኣግሬሽን ፈፂማ ማለት እዩ ግደፎ ድሕሪ ኣግሬሽን ዝመፅእ ናይ ውግእ ሕጊ ተኸቲሎም ዶ ብግቡእ ድሕሪኡ እዚ ፀረ ሰብኣውነት ፈፂሞም ዶ ካልእ ሬፕ ገይሮም ዶ ንብረት ናይ ስብል ዕንዮም ዶ እዚ ካልእ ጉዳይ ገዲፍና ኣብቲ ኣግሬሽን ዝብል ብኡ ክማጎቱ ነይሮም ሕጂ እንተረኣናያ እዚ ኩነታት እዚ እንተረኣናያ ግን ነዚ ኣግሬሽን እዚ ብካልእ እዩ ክግጠም ዝድለ ዘሎ እቶም ኦሊጋርኪስ ናይ ኣሜሪካ ሕጂ ዝፍጠሩ ዘለዉ እዚ ፅሉል ወዲ ሳውዝ ኣፍሪካ ሕጂ ዘሎ እሞ ካልኦት ከዓ ሓደ እውን ናይ ህንዲ ድዩ ገለ መወለዱ ዘሎ ተወዳዳሪ ዝነበረ ሃብታም መንእሰይ ኩን ኢሉ ኣብ ኣሜሪካ ዘሎ ኮታቶም ሃብታማት ዝበሃሉ ናይ ኣሜሪካ እቶም ፍሉጣት ላዕለዎት ዝበሉ ክሳብ እዚ ወላ እዚ ናይ ኣማዞን በሎ ወላ ፌስቡክ በሎ እዚኦም ኩሎም ተቀራሪቦም እዮም ታሽ ዝገብሩ ዘለዉ ማለት ስለዚ ነቲ ዝነበረ ናይ ስቴት ትካላት ናይ ኣሜሪካ ኩሉ ናይ ኮራፕሽን ኢሎም እንዳፍረስዎ እዮም ዝኸዱ ዘለዉ እዚ እንታይ ማለት እዩ እቲ ኦሊጋርኪ ምትእኽኻብ ናይ ሩስያ ተመሳሳሊ ብኦሊጋርኪ ዝኸይድ ዝበሃል እውን ኣሎ ስለዚ ናይዚኦም ምጥማር እዩ ዝኸይድ ዘሎ ማለት እዩ እሞ እዚ ክግበር እንተኮይኑ ሕግታት ወላ እንተፍረሱ ወላ ሓንቲ ነገር የለን በቲ ቀደም ዝኸድዎ ዝነበሩ ገባብ ክኸዱ ይክእሉ ንኣብነት ናይ ቃዛ ንውሰድ ሕጂ ቃዛ ሲ ዝኾነ ክትብል ትኽእልካ ማለት ሲ ከምዚ ንሱ ዝበሎ ግን ኣብ ዓለም ተሰሚዑ እውን ኣይፈልጥን ተሰሚዑ ተዛሪቡ ነውሪ ተዛሪቡ ሰብኣይ ጥራሕ ዘይኮነ ብሰንኪ እዚ ንመራሕቲ ናይ ግብፅን ጆርዳንን ክሳብ ኣብ ምፍርራሕ በፂሑ ማለት እንድሕር ዘይተቐበሉ ኮንኩም ጠጠው ክነብሎ ኢና እቲ ዝወሃብ ሓገዝ ኣብ ዝበሃል በፂሑ ማለት ንምንታይ እዚ ዘይሕጋዊ ነገር ንኽፍፅም ወይ ዘይንቡር ነገር ንኽፍፅም ነቲ ንቡር ገበን ይገብረሎ ማለት እዚ ካልእ ዓንተ ወይ ጠቂሶማ ነይሮም እዚ ናይ ሳውዝ ኣፍሪካ ብዛዕባ ናይ ሂውማን ራይትስ ኣመልኪቱ ንኩለን ሃገራት ስለ ዝምልከተን ኣብ እስራኤል ዝፈፀመቶ ናይ ጀኖሳይድ ዝብልዎ ዝኸሰስዎ ሳውዝ ኣፍሪካ ይምልከተኒ ኢላ እምበር ብዶብ ኣይትራኸብ ገለ ይትራኸብ ግን ንኩለን ሃገራት ስለ ዝምልከተን ዝቐደመት ሃገር ኣመልኪታ ንሱ እውን ተኸሲሱ ኣብ ኣይሲሲ ተራእዩ ገለመለ ሕጂ እንተሰማዕኻ ነቲ ኣኽባር ሕጊ ድዩ ገለመለ ሳንክሽን ገይሮምሉ ኣሜሪካ ገለ ይበሃል መዓ እኖ ኣሜሪካ ኣብ ኣይሲሲ ኣይትፍረድን እያ የብላን እናተያለን ኢላ ኣብኡ ፈራሚት እንካ ማዕቐብ ይገብሩሉ ማለት ስለዚ እዚኦም ኩሎም ቁርፅራፅ እንተሪኢኻዮም ተመሊስና ብሃገርና ክንከይድ ተዳ ኮይና ከዓ ብዙሓት ሃገራት እየን ኮምፕሌን ዝገብራ ብዛዕባ ናይ ኤርትራ ስርዓት ስለዚ ዝፅሉል ብድዲ ኢሉ ሓደ መዓልቲ ወይ እውን ኣጋጣሚ ኮይኑ ወራር እንተገይሩ እሞ ሞታዓዊትና ሒዝናይ ኣለና እታ ቦታ እንድሕር ኢሎም خلاص ሽልማት ንሃቦ ስለ ዝሓዝዋ እውን ክብል ይኽእል ትረፍዶ ሕጊ እንታይ ሽሙ ክብለካ እቲ ብጣዕሚ ስኬሪ ዝኾነ ብፍላይ ነዘን ድኹማት ዝኾነ ሃገራት ብጣዕሚ ስኬሪ ስትራቴጂካሊ ንኤርትራ ስለ ዝደልይዋሉ ኣይ ቲንክ ዓንተ ወይ መምህር ጠቂስካ ከምኡ ኣይብልን እየ ምክንያቱ ስትራቴጂካሊ ኦልሬዲ ሕጂ ኣብ ጅቡቲ ኣለዉ ብምሉኦም እቶም ናይ ዓለም ሓያላት ዝበሃሉ ማዓስከር ኣለዎም ኩሎም መን እዮም እቲ ሓያል እየ ዝበለ ኣካል ካብ ጃፓን ጀሚርካ ብቻይና ሕለፍ ብሩስያ ንዓ ኣብ ዩሮፕያን እንተኣሽሙ ዘለዋ ሃገራት ዝሓየላ ኣሜሪካ በሎ ሩስያ በሎ ገለ በሎ ኩሎም ኣለዎም ኣብ ማዓስከራት ኣለዎም ኣብ ጅቡቲ ምክንያቱ እቲ ባብ ልማንደብ ትፀቢብ መገዲ መሓንቆ ናይ ተኣሽሙ ስለ ዝኾነ ስለዚ ንሕና እውን ካብኡ ርሑቕ ዝበልና ኣይኮናን ሰላሙን ንፈጥር ኣይኮናን ኢሳያስ እውን ፍሉጥ እዩ ሑቲ እዞም ሑቲ ዝበሃሉ ኣብ የመን የሰልጥኖም ነይሩ እዩ ድሓር ይቕይር ኢሉ ከዓ ምስ ዓማራት ኮይኑ
كساب أنا قابل سمع خوري كساب 400 تكون إيرتران أبو خيدم تفيهم توقع سليل ومر تلزي إذا نقرأ مزي كم زي قرنا إن أنت تبهال زدن قص اللون زلوا أي مثلا بتنسى زقرا نقر نسب زفتة ما مالك تلزي أبتا زبل كيا أنت رأت رخيبو مو أبناي ترام حجي بس زخرا زلوا روسيا زبلوا حراي لهم كسامة معيهم تلزي ترام أنت رأ أبصلاتو أو علوكا وا صوم لبزبن كلتيو بحدا وعيلو مو أو ጸሎት እንዳገበሩ ቶም ጽልዩ እንተሓገዙና በቶም ዘይንጽልይ ደኣ መሊስና ከይነበላሽዎ እምበር ሕማቕ ነገር እዩ እዚ ጉዳይ እዚ እንተመፂ እቲ ንዓይ ዝረኣየኒ ጽቡቕ ነገር ዝብሎ ግን ኣብይ ከም ኦፕሽን ወይ ንፖለቲካል ጸወታ ኢሉ ድዩ ዝገብሮ ዘሎ እዚ ጉዳይ እዚ ኢልካ ትጥርጥረሉ ጉዳይ ኣሎ እምበር ኣምሓራ ብምሉኡ ኣንጻሩ ኣብ ዘለወሉ ትግራይ ብምሉኡ ንሕና ቦታና ናይ ሰላም እምበር ናይ ውግእ ኣይንገብራና እንዳበለ ከሎ እዚ ጉዳይ እዚ ክገብሮ ድዩ ኣይገብሮን ካልእ ኣብ ግምት ክውሰድ ዘለዎ ማለት እዩ ምክንያቱ ንሳቶም ከዓ እቲ ጉዳይ ክትከይድ ከለኻሲ بدرون ጥራሕ ኣይኮንካን ሰራዊት ድሕሪ ሰድኮንካ ሎጂስቲክስ የድልየካ ቦታ የድልየካ ከመይሲ ብጣዕሚ ኣገዳሲ ጉዳይ እዩ ስለዚ አንተወይ ዳዊት ጠቂስዎ ነይሩ ሓይልታት ብእንታይ ሽሙ ብዓፋር ገፀን ይዳለዋ ኣለዋ ዝበሎ ክኾና ይኽእላየን ንዑ ትምድላውቲ እውን ብኤርትራ እውን ይበሃል ነይሩ እዩ ኤርትራውን ከም ምድላዋት ኣለዎ ይበሃል ነይሩ እዩ እቲ ኣብ ኤርትራ ዘሎ ሕጂ ትዘፍርሕ ግን ዕድመ ብዘየገድስ ጠጠው ኢሉ ዝኸይድ እንተኮይኑ ንዓ ክተት ዓይነት እዩ ዝኸይድ ዘሎ ስለዚ ኣብ ካልእ ከይርሕቐና እምበኣረይ እታ ዝበልካያ ወላ ትሕጊ ከምኡ እንተኾነ ድሕሩ ምስ ሓዘ እውን ልቆቕሎም ዘይኮነ ሳንክሽን ክንገብረልኩም ኢና ኢልካ ገለገለ ዘሎ እቲ መሳርሒ ናይ ዓለም ዘሎ ክስሕቡ ከም ዘለዎም ክወፁ ከም ዘለዎም ካብቲ ቦታ ክግበር ይከኣል ይኹን ድሕሩ ግን ሲስፋየር ገለመለ ጌርካ ድሕሪ ትውግእ መፍትሒ እንደግበሩ እንታይ ኣለኩም ከም ዝኾንኩም እቲ ወደብ ውሰድዎ ገለመለ ንክበሃል እውን ክኸውን ይኽእል እዩ ኔጎሽሽን ኢሎም ገብርዎ ክእሉ እዮም ወይ ከዓ ሓደ ግዜ ሕሩይ ክትቕሳስ ሰማዕኽዎ ዓሰብ ንእሽቶ ቦታስ ናይ ክልቴና ካምፓኒ ንግበራ ናይ ኤርትራን ናይ ኢትዮጵያን ካምፓኒ ጌርና ንኩልና ትሰርሕ ጌርና ንስራሕ ከምኡ ዓይነት ነገር ርኢቶ ሰሚዐ ነይረ ሓደ ግዜ ማለት ስለዚ እቲ ናይ ዓለም ሕጊ ግን ኣብዚ እዋን እዚ ቁሩብ ኣብ ጥርጣሬ ደረጃ ይወድቕ ኣሎ ማለት እዩ ንሳይ ክብል ኢለ መምህር ምስር ኣልካዮ እሞ ይቐኒየለ ይወዲ ኣሎ ታንኪዩ ባዝጊ ዌልከም ተቐዲመ ዝብልኮ ጽቡቕ ሓበሬታ ጽቡቕ ክትዕን ምምያጥን ከነካየድ ውዒልና እንደዚ ኣብ ዝመጽእ እውን ብዝሓየለን እዋናውን ኣቀራርባ ክንገጥሞ ተስፋ ገብር ናይ ሎሚ መደብና ኣብዚ ንዓፁ ኩሉ ሳዕ ክብርን ዝኽርን ነቶም ምእንታና ዝሓለፉ ሰማዕታትና